أملاك أنت لكل زسك ولكل زنب سنتوا كنا نبكم مهارنا كل شغل كن ذي بلا أنت مسسبت صلي كما زبلوا قدوس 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 እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይኹን ነዛ መዓልቲ እዚኣ ኣብ ዕድሜና ወሲድካ ብድሓነ ሰላም ኣውዒልካ እጂ ድማ እግዚኣብሔር ኣምላኽና ንጸሎት ንምስጋና ቃልካ ንምምሃር ክንእከብ ስለ ዘፍቀድካልና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ጸሎትና ተቐቢልካ ድማ ንሕቶና ዝምልስ ግበረልና እንመሃሮ ቃልካ ድማ ናባኻ ኣጠሚቱ ዝተኣዘዝናዮ ዘፈጽመና ግበረልና ንዓለም ሰላም ነዛ ዘለናዮ ሃገር ሰላም ሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበና ኣብ ሕማም ዘለዉ ፈውሰልና ኣብ ሓዘን ዘለዉ ፀናንዓልና ኣብ ጭንቂ መከራ ኣብ ፀባን ዘለዉ መሰሮ ፍጠረሎም ጠምዮም ዘለዉ ንስሓዮም ብስጋ ምረብስ ዝተኣስሩ ፍትሓዮም ፋዕ ዝበሉ ድማ ኣክቦም ዝወለድናዮም ኩሎም ኣወዳቶም ኣዋልዶም ባርኸልና ንዓኻ ዝኾኑ ግበረልና ዝወፈሩ ድሓን እትወልና ዝገሹ ድሓን መለሰልና ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእክቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ከምተና ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ንፅዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕመሳና እንደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ ኣሜን ኦዝትዮ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለከለኹ ብሕሊና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣዳይ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለከለኹ ንስኻ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይ ስረይ እግዚእና አምላከን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካን ሊቀቃና ሰራያት ያደምሳሲ አበሳ ወልዱ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱማ ወይ ካናት ወይ ዲያቆናት ቁርአን ሳይሩ በጸናት በበስምክሙ ኩኑ ፍትሃነውን ጻነ ይረሰነስ ቁርአን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልአክ ተፈተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 زحلف محرنا بزمسح الونا بافن منفس قدوس بنت اجزتنا مريم محرنا كرسوس ملعصر تقلت بنت اجزتنا مريم محرنا كرسوس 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 ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረብ ሃሊ እግዚአብሔር አቦን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ መመስክኖለና ሰዊርና ሮዲና ንሐሉና ነቅርብና ተቀበልና ተማቆና ናትና ክሳዛ ሰዓዚያዊና ብጽሕና እዩ እጆም በዛ ቅዱስ አለዚ አንቦ ሁሉ ሰላም በፍጹም ሰላም ከለወና ኩልን እግዚአብሔር አምላክናን ልመናለና ወጎይታና እግዚአብሔር ኩሉ ተፈዛቦን ጎይተና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ለሉ ሁሉ ግብርን ምን ሁሉ ግብርን አውሽ ሁሉ ግብርን ነመስክነካለና ስለሰወርካና ዝረዳኻና ዝሐለኻና ናብኻው ስለዘቅረብካና ተቀበልካና ስለዘዓውካና ዘጥናኻና ክሳዛ ሰዓት ያውን ስለዘብጽሐኻና መስክነካለና ወጎይታ ይቅርበለና ወመፍቀር ሰብ ስለዝልምነካለና ከም ምሕረትካ እንደልለና እዛ ቅዱስ ጸሎት ዚያን ኩሉ ዘመን ይወስና ናኻ ብንፍራ ፍጹም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅናትን ኩሉ መከራን ሕቦን ጎረ ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ምኽሮ ኽፋእ ሰባትን ምልዓል ጸላን ወጎይታ ካባየርሕ ካብ ኩሉ ህዝብኻ እውን ኣርሕ ካብ ዙርያ ኣብዘት ዘለና የበታውን ኣርሕ ዝጥዕምን ዝሓሽን ኣዘልና ተመናን ቅርቢትን ኩሉ ሓሊ ጸላን ክረርቅ ስልጣን ዝሃብካና ንስኻ ኸሙ ካብ ኩሉ ክፉእ ኣድሕነና ባልሃና እምበርና ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይተናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅዲ ሰብ ኢሉ ብዝገበሮ ምሕረትን ይቕረታን ብሳኻ ማዕረ ምሕቡብ እንትኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ናይ ንስሓ መዝሙር 51 ወኣምላክ ከምሳለኻ ምሓረኒ كنت عبير رغا بسايدم سسكا وسايد صدق حسبني
كم حتياتي وناترين أنا بس أيفلت عندهم حتياتي كل جزيب كم زرباخات عدد بفردقان سؤال كاتر كبس أنا ناخات راي بدلكم أبكر ميخا كي جور كنا وابسات ولد كنا كعبات يات أنا ستني نون حق أو استغاثة اللي أبغون تأم هارني أنت بس أرجو سمع زاترين نكبر الكسر سبني تنسكت كت كاي ناس أنت حقوس أصبحت عن حقوس ناس معني إذا حتياتي كولن وزل أبو سايم دمسسه وأملاق طري دب فترة اللي سنو أنفس كاوي استحادث كابقت كاي دربين حقوس ملحان كامل سلي فقادنيا منفسون دقفن مقدر خان مفرس فمرم إيه حتى أنا بغاهم اللي سئيوا أملاق مرحاني كابدا دمان نكفني سانين سرقها على الكتب للإياه بيتها في مسكانا خنا قرص خنا فريق فت مسوات بها بلك كان يتزي كونس مقرب كل كانره مسوات مريا رايت وغاني خم مسوات أملاق سود منفسي وأملاق نسورن كنت ندبايت فمعني خا بتسيم تسقها سنة قبل الله مكاتات يرسالي من الدا شموسات سرق بزحر مسوات بوم مسوات بهاك بلك أيو شو عم مسوي خارح وقرب الكايم خلي لويا صلاة جزيرة كاسن كرسات نقصين أملاقين مسجانا قربلو حاتياتي كحد قال لي كا إلمنو عليه وتسمع لنا مزمور 130 أبونا بملأك سلام مزمور 130 حدن أدينا إلسابيت مزمور 130 كلتن حبتنا هارجوي مزمور 133 حاونا ولد أب 134 أنا خنببه مزمور 130 شوعتن أبونا بملاك سلام مزمور 130 شمونتن أدينا إلسابيت مزمور 140 حدن حبتنا هارجوين مزمور 140 كلتن حاونا ساميل مزمور 140 شوعتن حبتنا هرقوين مزمور 140 شمونتن حاونا ساميل عويل كاختب سحلناها هللويا نجزيابهير سمايات أمسجنوه أباريام أمسجنوه كلهم ملائكة أمسجنوه بزلهم سراويت أمسجنوه أتن صحين ورحنا أمسجنوه أتم برهات كواخب أمسجنوه أتم ناي سمايات أبلع لما يزلهم مايات أمسجنوه نس عزيز تفتيرهم يممه نسمو جزيابهير أمسجنوه نزل عالم أقومهم زي حل حقون هبهم نجزيابهير كان مدر أمسجنوه أتم قبلان بحر معمقون كلهم أتم حاون بلد ناس حيتان جمان قالوا تسلط هو بلان أتم أغران كرابيتم كلهم فريتوا وامن تحداتهم كلهم أراويت كلهم إنسسان لما متبلون فرق عوافن نجساد مدرن كلهم أهزابا مسافنتن كلهم فرت مدرن أقوابزن قرازتن عبيت مسنا عشو سمو بين العلي قرمو أبلع لسماين مدرن يمو نسم እግዚአብሔር አመስግንዎ ንህዝቡን ቀርናል አለ ስለዚህ ሁሉም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዘቅርቡ ህዝብ የመስግኑ አለው ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እነሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي ጻድቅ ንአምላክ ዝፈርህ ንጽናዕ እስራኤል እውን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ማነ ወሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይራእዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ዕግብ ገብርሉ ምስ ኣተዉ ስምዖን ድማ በይዱ ሓቆፎ ንኣምላኹን ከምዚ እናበለ ባረኾ ኦ ጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓን ካዕይንተይ ካብ ራእያስ
حجي خمت زربخان باريخا بسلام تفان وإخبله مسكانا نجابير أملاك يكون أمين أو كريستوس أملاكنا مسيرا بخان منفذ قدسين لمن كل ساعة نسجد الكالونا أمين مين قال هو يسمع لنا أدينا السابيت كفلتات صلاة ميت خنزل لخنا أدينا السابيت قلت إنه أبقد مئتي قنوع فرادي كقوم تتعالي الله وتعمل مجاي ذا حالة عدمي نخنانين نفردن بقول سرزخوني ببزئي حتياتي رعدن انكتكتن الله جنكي نفسي جانا عمرت تنبري كابهالوغيس تنسحي مخنياتو مريت عم عبر أي ودسون إيو أب موت كعاز ذكرو يلبون أب جهنمون زمسكنو يلبون أمو كابدك أستكيد تنسيكيد نعمد هنكي بنسحة وأملاخي محارنن أدفنن النابركي تمهتني سبعت نعبن ولدن منفس قدسنا آمين قال هو يسمع لنا حتنا هرجوين موال سب زي ودا sorry I'm gonna beg you الره حتنا هيوت موال سب زي ودا الشتاء thank you أبونا سبحات أب والد ومنفس قدس مسكانا أبون ودن منفس قدسن موال سب زي ودا إذا عالم زي أخا عنزل عالم زي نبر أنت زخونسي نفسي نتصر زخوانا مخنيات محلو كنيرو جنكي اتتصيف زخوانا تقبارات كن اتحمق كيكن أبقرمي اتحقينا فرادي مس زكالا أب حقات عرات تسدخي أبتي شللتنن كدع سقاخن كلخي انتا يتي اتهبي ملسي او كريستوس أملاخي بتي أزيو زفرح من بر فردخا اسم بدنتي نزل علم فردخا ونبركخ بتي ملوكتاوي نزبراك برهانكا يكنتكت اللخو أنا حسو دنوس أب عراتي دك إسازلخو أب هيوتي ون زي قدس تخونكو نايتي تقبل كارت أب النت بموساد أف لبي إنا وغعقو أو أملخ أنا قبنينيا إمو يقرب للي إبل اللخو يأزيني وزفلني والعالم عالم آمين لو من كل ساعة نزل العالم عالم آمين آمين قال هو يسمع لنا آمين قال هو تسمعنا بنا أدينا السابيت ونسيه تدنجل ونسه تدنجل نابارياخي اتي قلطف صلال رديئتكي زرقحي نتي أفلناي كم معبل الجماعة الكفو حسابات كباي أفقيو نتا حممتي نفسي بخنتو النت عزيو هلواتات أفئوا على أمه ناب صولوتن من قحن أبقسيا مخنياتو نسغي كآليتن محرت اتلمن آلايت أدئخي عد منشي هوت نوسين أملاخين ويتا يسوس كريستوس تسفاي إخي آمين قال هو يسمع لنا حاونا ساميل أوغيتا وقويتا بزاليت زيانا عمو بزي حاجات محضر حلونا وأملاك أبوتاتنا نسخا بروخيها بركتك أزيو بزحيو قدسن كاون نزل عالم كورد ملؤيو آمين وقويتا كم تعباها توكيلنا يزلنا محرتك هم تخون لنا عين تخلنا عاكا يتبيا اللوا نسخا أبوان مقبتوبهم وأملاكنا نمدحينا وتسفاف الله وسنات مدرس معنا وقويتا نسخايخا كابز عليت زنزل ألم تدحنا تعقبنا آمين وقويتا بروخي خامو بفردخا مهرني وقويتا بروخي خامو حق النتك أرداني وقويتا بروخي خامو كبرخا برهالي وقويتا محرد كان زل ألم ينبر وقويتا نعيد تكبار إيدكا خاولو لنا ولو معقوبي سلوزخون كأيتن سقني
وقيتنا عخابة دي لأمو محرم النسياد حنا بالكتس اللي قالهم وقيت أباخات وكيل قالهم ما أدحنني فقد كهجبرك أمهرني نسخة أملاخين فالفاله وتيخا ببرهان كادماينا برهان نرئي محرت كان أبتم تفلتخا كبرها كان كن على بتمسع سجان بركة مسجانا بحقنا كأيو وقد ما علم زنبر كان نزل علم فتنبرن زلخان أبون ودن منفس قدسن مسجانا وداسين قرمان يقبع لو من كل ساعة نزل علم آمين أولو علقيتا بأخام إمان النسم كام زمان سنة يمو محرت كأبسة صبح حقنا كادما ليت أزنتو ቃለ ሕይወት ይስማዓልና ሓብተና ሕይወት ወስሉስ ቅዱስ እሺ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ዮርዳኖስ ዝተጠመቐ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውትን ኣብ ሳልሰይ መዓልቲ ካብ ምውታን ዝተንስአ ብምስጋና ብክብሪ ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣብ ወልድ መንፈስ ቅዱስ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም አሜን ቃለ ሕይወት ይስማዓልና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና አደገልና ኦ ጎይታ በደና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ሕማት ዝኻብ ፀሓዮም መመንት ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትና ነዴታትና ነሕዋትና ነሓትና ከዓ ነፍሰ ማዕረፎ ካብ ኃጢአት ንጽሆን ካብ ጎይታ መሐረና ኦ ጎይታ ካብ ኃጢአት ንጽሆን ካብ ጎይታ ርዳአና لماننا قاعد تقبلنا كبر المسكانة بفسم عرقن قدسنا نعخاي قبا أمين أقويتا محرنا أقويتا بارخنا وقويتا بقعات قبرنا مسكانة خمزيلنا خمسلب سمايات تنبر أبونا سمكاي قدس من قصات متعفات كان تعبسات مايكم دمام دريفن لا تنجرانا لما هبنا نحن أنت بدلهم كم زحدقنا لهم بدلنا نعمسانا ندقلنا كفارنا نمبر فتنا يتتونا منقسن حيلين كبرن نزل على أمنات كايما عمينا زيت يا مريم بناء قدس جبريل ملا سلام لك الله ناخذ دنقليخي بسقاخون دنقليخي أدى إجابة يرتوات قويتا سراوي سلام لك الله نسخة كوانس برغتيخي فركر سخون برغو يوم تسقى إجابة مساقي أوفيس الدسوالكي حتياتنا خسري لنا نفت ودخ إيس كورساس منتانا محرت لمن لنا أمين ቃለ ሕይወት ይስማዓልና أدينا إلسابيت مسجانا نقدس دينجل مريم وكندي تنوح أنت ما قلتنا ولا حرة فتنا حرة أدينا قدستي ملئتي تأجا كل جزء دينجل زخانكي ولاديت أملاح أد كريستوس سلام نبلكي من تحت أثناء حد قلنا فقر والدخيس أردنا عرقلنا نحق إننا برهان يسوع كريستوس أملاحنا زودت كلنا قدست دينجل سلام نبلكي نحاتيات نفسنا نحاتيات نفسنا حديقو كمحرنا نابقويتا لمننا أو قدس دنقل مريم ولادية أملاخ نزر إسب إمنتي أماليت نابود دخيوس كريستوس بحدقتو حاتيات كتأقونا لمننا وناي حق نقست دنقل سلام نبلكي أو نأماني الأملاخ ولد كلنا قرعات ذرقنا سلامتانا قربالكي أو دنقل بقويتانا يسوع كريستوس تأمنت أمالاديت حدياتنا من حد قلنا تذكرنا آمين ቃለ ሕይወት ይስማዓልና أدينا حبتنا ሕይወት መእተው ጸሎት ሃይማኖት እሺ መእተው ጸሎት ሃይማኖት أو أدى حقيقنا برهان نخبركي أو قدست دنقل ولادية أملاخ مدحان علم زولد كلنا متيوخ عن نفسنا سلزد حاننا نمسكنكي أو بيتان نقصن مدحانينا يسوع كريستوس كبرنا عخا يخون نسخان هواريات مقصم نسمعتات أخليلهم نتصادق عن قللتهم نبيت كريستيان صنعات نحات عن حدقت بحاد زملكوت سلوس قدس نبسر نسجدلون نخبرون أوجيتا محرنا أوجيتا بارخنا آمين
قال هوت يسمع لنا حاونا ساميل صلاة هايمان نخلو بزحزة سماين مدرن زرن زيرن فترة بحد أملاك بأبيهر أبنا أمن بحد قويتا بإيسوس كريستوس علم كي تفترة مسؤهلو زخون ولد أبو هدون أمن كاب برهان استرخ ببرهان كاب حق إني أملاك استرخ بحق إني أملاك استوال دنبر فطور زي كونه ملكوتو مسأب معرض كونه كله بو استفترة بزيكو قناب زمدر زلو يخون ويساب سماي زلو منم استفترة يلبون من تانا من تسب من تمدحنا كاب سمايا زورده منفس قدس كاب قدس دنجل مريم سقال بيسو سب كونه دما بزمنك انت انا وبيلاطس من تانا تسقله مكرا مسكل تقبله موت تقبره اب قدسات مصحف خمس تصحفه اب سلساي معلتك موتا تفري تنسئه بخبرنا بسمايات عرقه اب يمان ابو تقمطه كم بحدش دمان هياوان الموتان كفرد بخبر خمسيو لمنغسون مودات هيبلون ጎይታን መሕወይን ብዝኾነ ከባብ ብሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ንሱ ኣብ ነቢያት ሓዲሩ ዝተናገረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ብናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅድስ ቤተክርስትያን ንኣምን ሓጢኣት ንምስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሳኤ ሙታን ንዘለኣለም ዓለም መፅእ ሂወት ተስፋ ንገብር ኣሜን ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሓደገልና ክርያላይሶን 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 كريلايسون ክርያላይሶን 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 كريلايسون ክርያላይሶን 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 كريلايسون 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 ክርያላይሶን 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 كريلايسون كريلايسون ክርያላይሶን ክርያላይሶን كريلايسون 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 ክርያላይሶን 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 كريلايسون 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 ክርያላይሶን ክርያላይሶን كريلايسون كريلايسون ክርያላይሶን كريلايسون ክርያላይሶን كريلايسون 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 ክርያላይሶን كريلايسون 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 ክርያላይሶን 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 كريلايسون كريلايسون حتى نأيرو قدوس قدوس ميتي خزلها إيرو ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ እትመለኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕሬታ ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉሁድን ዝኾነ ሓጢኣትና ለእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን ከመ ምሕረትከ ወአኮበከ ናበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ናበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀድስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዓውሳና ደገልና
كم كفو أدخلنا نمبر فتنايت تونا من قصنا هايدن كبرن زل علم نتكاي ما أمين وزتي مريم بناك قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قريخي بسقاهون دن قريخي أدي جابير سواد قويتا سراوي سلام لك له سخي كوان السبرغتي خي فركرس فمبرخي قوم لتسقى جابير مساخي أوف الستدس والكي حتياتنا خسري لنا نفتو ودخي يسكر سسمنتانا محرات لمن لنا أمين ناين السحات صلوت وقويتا أبزا معلت زي أبقني مخار تكباركم بقال حسابهم بكل واساتنا زحطانا ينسخار روحن مفقر سمن سلزخونك ننت تقدس مكالكات عرقنا نخدقلنا وأملاخ سلام كن حضر سلامات ليتحبنا أبزانا يدك أسك زينا خاب كل چنكتنا تأكبرنا كاب كل غفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام ملعك على أخلنا سقام برراينت مفقر سلزخونا حد ودخا وشانان أملاخنا مدحنان يشكر سلسة تبون مسؤون كبرن وداشن قرمان زلكا معرفة مزخون وحبوت منفذ بسن مسكانا يجبك حجن نزل علم أمين احنا بسوك في ساعات زت صلاة وقويتا محرنا محرد كونا بزحلنا وامنا بسوك في ساعات انجزين وسماي مدرين خبرات سجل الكاكروساس من عملاقنا بعلنا ويتقسم بزخمرة بسنات ملاخا نروح روحنا طبعا زغد مايم حتى تنياتات تمحر حتى بن الساعات من يشبه وقت كنبر برموت زي تدلي من تصبهم زلت تسوى سمايات كروح من كلهم نبدحنا تتقدم وقويتا أبدا ساعات دي أنا كل ساعات عندما نتقبل وتناك أنا علنا تزادر كان قبر مرحنا انفسنا قدس سجانا حساباتنا ننسى تمنيتنا ونسمع رحمنا فوز حتياتنا حدا قالنا حتياتنا حدا قالنا كاب كل غفع حزن سكات برن عنا كلونا عمكنا كاب ودسان ملاك حلونا أنا وهدات منات كان مرة منتي نبت زي مرمرن زي وسنن فتات كان بس حد لنا نسخان زي العالم برقيقة أمين وقويتا بقعات قولنا مسكانا خمزيلنا خنسلب سمايات تنبر ربنا سنكاي قدس مجسرات مصاف أركام تاب سمايكم دمام دريفون لا تنجرانا لما هبنا نحن نزودلنا بدلونكم دعونا لهم بدلنا عسانا دقلنا كفار احنا نمبر فتنايت تولنا من قسن حيلين كبرين زل عالمنا تكاي مامين وزتي مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك الله نقد انقليخي بسقاهون دنقليخي أدي جابير سواد قويتا سراوي سلام لك الله نسخكان سبرغتي غي فركر سومرغي وملتا تسقى جابير مساقي وفي الستدسي والكي حتياتنا خسري لنا نفتو ودخي يسوس كرسوس من تانا محرات دمن لنا أمين إن قال هوت يسمع لنا هنا زخبركم حزب እግዚአብሔር از قدست بيت ክርስቲያን تهبو ናይ ሰሉስ ጸሎተ ሰርክን ከምውን تشعت هبتات قدست بيت ክርስቲያን ኣብዘት ዘለኹም ኩርናዓት ዓለም ትካታተሉ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበትሁታ ንኽፈልኩም ትብል ንኹሎም በሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም نخلهنا هذا استوعلا أمر هبو موداتنا يسبقلنا أب زحلفة جزينا كم فقط جزابير زرعنا يوم شومنته نتبي شعته قبر سنة يزد اليوم عينتات محبراوس أجمات أبزبلو محبراوس أجمات مالت مبلتات زغتامات بدرجة والكسب بدرجة بتخرسيان نعيدمة أرجاويان بزتفعل عليه حمامات نزتسقمو أبزبلو أب مودعتا زعبا حمامات إنا تتوابلنايو لومي كم فقط إكزابير كابتتاتو زبلنايو أب حمامات كنقبرون كنكونون زلنا إنا خنرئي نعاي نزقوب عزخون قال نتي تدالي زل قال بقبو كم حلالفو زابير كرد عنب صلتكم ذكرني نقول له نقا سمعنا أذان منفس زعقر تولبي زتقبر سناي حلينا كوهبنا نايك زابير قدس فقادي هنا لنا قداماي تقبارنا صلوت كخوني قبا بحفشا بزعبا حمام الساقي زلو
እንፈልጦምን ዘይንፈልጦምን ሰባት ንጽሊ እግዚአብሔር ፈውስ ክልእ ከሎም ነቶም ረዳኢ ዘይብሎም ዝረድኡ ሰባት ከዳልወሎም ንዓና ድማ ናይ ብሓቂ ናብቲ ናይ ሓቂ ረድኤት ዘድልዮ ሰብ ክመርሐና ክንምሕፀኖ ይግባእ ምስቲ ተረዳኢ ኣብ ዝተራኸብናሉ እዋን ድማ ሓቢርና ክንጽሊ ግቡእ እዩ ካልኣይ ነቲ ሕሙም ተስፋ ዝዘርአሉን ዘጸንዕንዖን ብዛዕባ ጥዕናኡን ማሕበራዊ ሓላፍነቱን ኣብ እግዚአብሔር ክውከል ዝረድኦ ናይ ምጽንናዕ ቃላት ኣብ ኣፍና ኣንቢርና ብምኻድ ንልቡ ክንድግፍ ይግባእ ብዛዕባቲ ክንዛረቦ ዝግባአና ቃላት ኣብ እግዚአብሔር ክንውከልን መንፈስ ቅዱስ ክመርሐናን ክንጽሊ ይግባአና ሳልሳይ ወፊሩ ክሰርሕን ኣታዊታት ክረክብን ብዘይ ምኽኣሉ ብዙሕ ሽግራት ክህልዎ ይኽእል እዩ ንሕውየት ዝሕግዙ መድሃኒታትን ዓይነት ምግብን ከድልዮ ስለ ዝኽእል ዓቕምናን ዓቕሚ ካልኦትን ኣተሓባቢርና ክንረድኦ ሓላፍነትና እዩ ራብዓይ ብሕማም ስለ ዝተታሕዘ ማሕበራዊ ንጥፈታቱ ክፍጽም ምስ ዝጽገም ሓለፋ ኮይንና ኣብኡ ክንሕግዞ ንኽእል ንኣብነት ብሓደጋ እግራ ዝተሰብረት ኣደ ንኣሽቲ ቆልዑ ስድራ ቤታዊ ሓላፍነታ ክትፍጽም ኣይትኽእልን እያ ነዛ ሰብ እዚኣ ኪሎ ብርቱካን ኣራንሺ ሂብካ እግዚአብሔር ይምሓርኪ ኢልካ ጥራይ ምኻድ ምብጻሕ ዘይኮነስ ምልጋጽ እዩ ዝኸውን ስለዚ ንዓዓ ሓቲትካ ኣብቲ እዋንቲ እቲ ክገበረላ ትደልዮ ናይ ስራሕ ደገፍ ከተማልኣላ እቲ ዝዓበየን ዝኸበረን ደገፍ እዩ ሓሙሻይ ወዘተርፈ ኣብ ከምዚ ዝበለ ግብረ ሰናይ ነፍሲ ወከፍ ኣባል ናይታ ቤተ ክርስቲያን ምእንቲ ክዕወት እቲ ኣብታ ሰበኻዊት ቤተ ክርስቲያን ዘሎ ናይ ግብረ ሰናይ ክፍለ ኣገልግሎት ነቲ ዝድለ ዘሎ ዓይነት ደገፍ እናተሓባበረ ከወሃህዶ ከሎ ብዝበለፀ ውፅኢታዊ እዩ ዝኸውን ነፍሲ ወከፍ ምእመን ድማ ዘዝተዓዘቦ ፀገም ነዚ ክፍለ ኣገልግሎት ዝናሓበረ ካልኦት ሓገዝቲ ከም ዝረኽቡ ክገብር ጽቡቕ እዩ ንኣብነት ንሓንቲ ሰብ ሓንቲ መዓልቲ ኣብ ሰሙን ስለ ዝሓገዝካ ጥራሕ ኩሉ ፀገማ ክፍታሕ ኣይክእልን እዩ ነቶም ነዚ ግብረ ሰናይ ከወሃህዱ ተመደቡን ዝተወፈዩን ምስ እትሕብሮም ግን ካልኦት 6 ወለንተኛታት ደገፍቲ ብምድላው ነቲ ፀገም ሙሉእ ብሙሉእ ከም ዝፍታሕ ክገብርዎ ይኽእሉ እዮም ሓሙሻይ ስንኩላን ንፀማም ኣይትርገም ኣብ ቅድሚ ዕውር ድማ ምዕንቀፊ ኣይተንብር ንኣምላኽ ዳ ኣፍራሕ ኣነ እግዚአብሔር እየ ዘሌዋውያን 19:14 ዓይኒ ንዘዖረ እግሩ ንዝሓንከሰ እኾኖ ነበርኩ ኢዮብ 29:15 ኣብዚ መሪሕ ጠቕስና ክልተ ኣገደስቲ ነጥብታት ተገሊጹሎ ንስንኩላን ዘይምብዳል ከምኡ ድማ ንስንክልንኡ ምድጋፍ ካብቶም ንግብረ ሰናይ ዝተፀውዑ ሰባት እግዚአብሔር ይጽበ ስንክልና ዓይነቱን ጠንቁን ኣዝዩ ብዙሕ እዩ ተወልዳዊ ብሕማም ወይ ብሓደጋ ዝተኸስተ ኸውን ይኽእል ከምቲ ናይ ኤልማስ ብሰራሕ ኃጢአት ዝወርደካ መቕጻዕቲ ክኸውን ገሊኡ ድማ ከምቲ ብዕውር ዝተወልደ ሰብኣይ ንኽብሪ ኣምላኽ ዝተዋህበካ ክኸውን ይኽእል ወንጌል ዮሐንስ ምዕራፍ 9 ካብ 1 ክሳብ 3 ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 ካብ ቁጽሪ 8 ክሳብ 12 ብዘይ ፍቃድ ኣምላኽ ኣብ ህይወትና ዝኽሰት ዝኾነ ዓይነት ኩነታት የለን ዕላሙ እግዚአብሔር ጥራሕ ዝፈልጦ በኣምላኽ ተነጊሩና እንደዘይኮይኑ ነቲ ዕላማቲ ከነገልግል ይግባአና እቲ ዝተኸስተሉ ዕላማ ብዘየገድስ ንኩሎም ስንኩላን ብማዕረን ብምልኣትን ከነገልግል ይግባአና ዋላ ነቲ ከም መቕጻዕቲ ዝወረደ ስንክልናውን ክንጎስዮ ኣይግባእን እዩ እግዚአብሔር ስለ ዝቆጽዖ ንሕናውን ግብረ ሰናይ ብምኽላእ ክንቀጽዖ ኣብ ዘይንፈልጦን ዘይምልከተናን ስልጣን ኢድና ከነእቱ ኣይግባእን እቲ ናይ ኢዮብ 29:15 መሪሕ ጥቕስና ነቦና ኢዮብ ናብ ፍጹምነት ካብ ዘብጽሕዎ ተግባራት ሓደ ንስንኩላን ብብቕዓት ምድጋፍ ምዃኑ ዝነግረና እዩ
ኣብ ከባቢና ዘለው ስንኩላን ኣዝዮም ብዙሓት እዮም በበት ዝሰንከልሉ ስንክልና ክንድግፎም ድማ ኣዝዩ ሰፊሕን ብሉፅን መድረኽ እዮም ዝኸፍቱልና ነታ ዓይነ ስውር ዓይኒ ነቲ ዝፀመመ እዝኒ ነቲ ዝሓንከሰ እግሪ ነቲ ኣእዳው ዝሰኣነ ኢድ ነቲ ኣእምሮኡ ዝጎደለን ዝሰሓተን ኣእምሮ ክንኮኖ ይግባአና እዚ ተግባር እዚ ፍርሃት እግዚአብሔር ኣብ ልብና ከም ዘሎ ዘመልክት እዩ እቲ ካብዚ ሓላፍነቱ ዝበኾረ ድማ በአንጻሩ ፍርሃት እግዚአብሔር ከም ዘይብሉ ዘመልክት እዩ بخما إنا نتيز سنكلا سب نتاز قدرت تأكل كنكون للنخل نتعين سور بخما إنا عينهم كون النخل إذا حتى زي نتخن قبر زقبعنا قبر سناي بخما بول سيتاو مجدي كمن في السمو نخنا للي زي حق زنا أجد داس حتى نحدث سنكل دقيفة يوكنبل انتقينا أتانسو بسر سنكل إنه خبرة زي كعلى نجر كن قبر له مثل نخيل ويون نسو بعلو كي تزجمه محبراوي هو تخمرح زخلو دقف مثل تبركة له إيو ناعرات سنكلنا كم أمنت وسيدنا نتايك قبر لهم كم زخيل كن زرزر نفتن عين سور تزجمو خنك أساقس كله مثل نريو أكرنياتات مثل نخون نابتخ وزحو زداليو زلوتا خنبسحو مخال كساع كندوخن كيد زين خيل تخيلنا دما أشجارن حدا جنيان بوتا أساجركا كنوع مجد تحسكا ختفانو هلخا عين خون كايول لخا مالتيو بعلم كنا مستخون دما مأذن مجدو كابتنات كأنصار خدو زداليو بوتا دما رحق انت خونكا ولا تسجمكا انت بسحكايو شعو عين تخون كايول لخا عقمي جنزب زلوكا انت خونكا نبعال تاكسي خفيلكا كتقلقلو يكاليو ناي بحق فرحات እግዚአብሔር ዘለካ ሰብ እንተኾንካ ክትገብሮ ትኽእል ማዕለያ የብሉን እዚ ልዕል ኢልና ዝጠቐስናዮ ኣብነት ወዝቢ ኣብ መገዲ ዘጓንፈካ ዓይነ ስውር ዝግበር ሕያውነት እዩ እንተኾነ ነቲ ግብረ ሰናይካ ኣብ ወዝባዊ ተጓንፎታት ጥራሕ ክምርኮስ ይግብኦ ድዩ ኣብ ከባቢኻ ንዘሎ ሓደ ወይ ካብኡ ንላዕሊ ዓይነ ስውራት ስሩዕ ወይ መደበኛ አገልግሎት ከተበርክት ትኽእል ኢኻ ሓደ ተማሃራይ ወይ ሰራሕተኛ ዓይነ ስውር ናብ ትምህርቱ ወይ ስርሑ ኩሉ ግዜ ብእግሩ ዝወፍርን ዝምለስን ይህሉ ክወፍርን ክምለስን ከሎ ከተብፅሖን ክትመልሶን ብምውሳን ዓይንን ጉልበትን ክትኮኖ ትኽእል ኢኻ ዋላ ሰሙን ሙሉእ ክትገብሮ እንደዘይከኣልካ ንኻልኦት ብግብረ ሰናይ ዝግደሱ فرحت أملاخ وهايتك تقبرو يكاليو تمهراي مزخون مسحفت خنبب سلازيكل ببريل تسحفه مسحفت سلازيل نت مسحفتي غريتا ببريل تسحفه مسحفتي سلازيل نت مسحفتي انان ببكا بدمصي بمقراص كتغلغلو يكاليو منفساوي صحفات بدمص غريزكا بمهاب عبي منفساوي اغلغلوت كتهبو يكاليو تحبابيركا حجازي زخونه زمناو ناوتي بمجزاء نصقوم ከተቃልሎ ይካአል ክዳውንቱ ኣብ ምሕጻብ ምግቢ ኣብ ምድላው ካልእ ብዙሕ ሓገዛትን ብምግባር ብዙሕ ክትሕግዞ ይካአል እዩ ኣካላዊ ስንክልንኡ ካብ መውስቦ ኸይዕንቅፎ መገዲ ብምጽራግ ሕያዋይ መጻምድቲ ብምድላይ ንቡር ክረክብ ምሕጋዙ ይካአል بعقمو خمهارو زخيل مويا خطر محجاز ناي سراح عدلات مداي وزته مدقافي كالي بزعبا نفس وكف كال اسن كلناون كومو خنحاسب كالي نابنت نصمومان وانجيل بزعبا مسباح بيت خريستيان فصيما اي تحاسبنيا سلازي دما صمومان ناب بيت خريستيان اي موصنيوم مخنياتو سمعون زربون ነገር የልቦን ናአገልገልታን ወለተኛታት ምእመናንን ናይ ምልክት ቋንቋ አስተምህራ ኣብ ግዜ ቅዳሴ ስብከት መዝሙር እንታይ ይባሃል ከም ዘሎ ዝነግሩ ከተዳሉ ይግባአ ክንስሑ እንተደለዩ ብኸመይ ኢና ከነገልግሎም ሳልሳይ ተርጓሚ ሰብ እንተገርና ድማ እቲ ንስሓ ናይ ኣደባባይ ምስጢር ዝኸው ክኸውን እታ ኣርአያና ዝኾነት ቤተክርስትያን ግብፂ ንጽሙማን ዘገልግል ካህን ፈልያን ኣሰልጢናን ተገልግላላ ንሕና ግን ካብ ርሑቃት ኣሎና علمنا كأن زخنتو زيناء
ከተስምዕ ማዕከናት ዜና ብናይ ምልክት ቋንቋ ዜናን ካልእን መደባት ከም መሓላልፋ ንሪኤና ኣሎና ብናይ እግሪ ስንክልና ወይ መልመስቲ ፍርቂ ኣካላት ምንቅስቃስ ዝሰኣኑ ሰባት ብቑዕ ምርኩስ ዓረብያ ስንኩላን ብጉልበት ወይ ብሞተር ዝንቀሳቀስ ብምግዛእ ምድጋፍ ይከኣል እዩ ሓደ ውልቀ ሰብ ክገብሮ ኣይክእልን ይኸውን ብደረጃ ቤተክርስትያን ኣዋፂእካ ክግበር ግና ይከኣል እዩ ከምኡ ብምምርካት ዝሕግዛ ገበርቲ ሰናይ ትካላት ብዙሓት ስለ ዝኾና ምስኣተን ብምርዳእን ነቲ መስርሕ ብምስላጥን ብዙሕ ሓገዝ ምግባር ይከኣል እዩ ናይ ኣእምሮ ጉድለት ዘማዕበሉ ቆልዑ ዘለዎም ስድራ ቤታት ብዙሓት እዮም ንሓንቲ ስድራ ቤት ከቢድ ጾር እዩ እቲ ክርስቲያን ሕብረተሰብ ናይ ምድጋፍ ሓላፍነቱ ንምፍጻም ምስ ዝተሓባበር ግና ኣብ ሂወት ናይቶም ቆልዑን ስድራ ቤታትን ዓብይ ረህዋ ክፍጠር ይከኣል እዩ ታ ስድራ ብዛዕባ እቲ ፀገም ዘለዎ ውሉዳ ጽቡቕ ፍልጠትን ናይ ኣተኣላለያ ስልጠናን ክትረክብ ብምግባር ጥራሕ ነቲ ከቢድ ፀገማት ከተቃልሎ ይከኣል እዩ ብዛዕባ እቲ ኣካላዊ ስንክልና ጥራይ ዘይኮነ ንሱ ብዛዕባ ዝፈጥሮ ልቦናዊ ፀቕጢ ድማ ክንሓሊ ይግባአና ናይ ትሑትነት ቀዛነት ጭንቀት ጽልኢ ቂምታ ወዘተ ስምዒታት የሳቅዮም እዩ ስለዚ ሰብኣዊ ክብሪ ከም ዝስምዖምን ስንክልንኦም ፍቅርን ሕያውነትን ናይ ሰባት ዘውሑ ዘሎም ጉልቡብ ምረቃ ከም ዝኾነ ገይሮም ክሳዕ ዝሓስቡ ብኩሉ ኣእምሮኣውን መንፈሳውን ዓቕምና ብግዜና ወዘተ ከነገልግሎም ይግባአና ኣነ እዛ ስንክልና እዚኣ እንደዝህልወኒ እንታይ ምተሰማዓኒ እንታይስ መድልየኒ ኢልና ኣዕሚቑና እንተሓሲብና እቲ ክንገብሮ ዝግባአና ክስወረና ኣይክእልን እዩ ሻዱሻይ ሕዙናት ንኩሎም ሕዙናት ከጸናንዕ ንሕዙናት ጽዮን ኣብ ክንዲ ሓሙኽሽቲ ዘውዲ ክደፍኣሎም ኣብ ክንዲ ሓዘን ከዓ ዘይተሓጎስ ኣብ ክንዲ መንፈስ ጓህውን ክዳን ምስጋና ክህቦም ለኣኸኒ ትንቢት ኢሳያስ 61:2-3 ሰለስተ ፈተውቲ ኢዮብ ነቲ ዝወረዶ መከራ ሰሚዖም ካብ ዓዶም ናኡ መፁ ንሳቶም ምስኡ ክንሓዝንን ከነፃነንዑንሲ ንዑና ይንኺድ ተባሃሃሉ ኢዮብ 2:11 ኣብ ዓለም ንሰብ ዘሕዝኑ ብዙሓት ምኽንያታት ኣለው ብርግጽ ነቲ ዝኸበደ ናይ ሓዘን ምኽንያት ሞት እኳ እንተኾነ እቲ ጠንቂ ግና ንሱ ጥራሕ ኣይኮነን እቲ ዝበዝሕ ሰብ ግና ብሞት ንዝመፀ ሓዘን ንምፅንናዕ ብዝያዳ ከቢድ ኮይኑ ዝረአዮ ብሕማም ስንክልና ማእሰርቲ ብዝባኸነ ዕድላት ብዝተባላሸወ ዝምድናታት ብሃገራዊ ኩነታት ፍትሒ ብምስኣን ብመንፈሳዊ ኩነታት ውልቀ ሰባትን ህዝብን ወዘተ ኣዝዩ ከቢድ ሓዘን ክፍጠር ይኽእል እዩ ሓዘን ወይ ጓሂ ድማ ንመንፈስካ ናይ ምድቋስ ንኣእምሮኻ ናይ ምንዋፅ ንኣካላትካ ጥዕና ናይ ምኽላእ ሓይሊ ኣለዎ ሓዘን ባህርያዊ መልሰ ግብሪ እኳ እንተኾነ ሰይጣን ንጉድኣትና ኢሉ ከኽብዶ ይደሊ እግዚአብሔር ከዓ ብዘይካ ብምኽንያት ሓጢአት ብዛዕባ ካልእ ክንሓዝን ኣይደልን እዩ ብዛዕባ ሓጢአትና ክንሓዝን ዝደልየና ድማ ናብ ፍጹም ንምስሓ ምእንቲ ክሕግዘና እዩ እቲ ካልእ እግዚአብሔር ክንሓዝን ዝደልየሉ ኣርእስቲ ድማ ምእንቲ ክንጽልን ናብ ንስሓ ምእንቲ ክመልሶምን ብሓጢአት ናይ ካልኦት ውልቀ ሰባትን ህዝብን ምሕዛን እዩ ብዝተረፈ ብዝኾነ ካልእ ምኽንያት ክንሓዝን እግዚአብሔር ኣይደልን ክንሓዝን ስለ ዘይደልየና ድማ ባዕሉ ንምጽንናዕና ይተግሃልና ምጽንናዕ መለኮታዊ ባህሪ እዩ እግዚአብሔር አብን ወልድን መንፈስ ቅዱስን አጸናናዕቲ እዮም መዝሙር ዳዊት 71:21 86:17 ኢሳያስ 12:1 ካልኦት ብዙሓት ጥቕስታት ንምጽንናዕ ዝምልከት ኣለው ንሕና ድማ ብመልክዑን ምስሉን ዝተፈጠርና ስለ ዝኾንና ካብቲ ናይ ምጽንናዕ ባህሪዩ ኣካፊሉና እዩ ካብቲ መጸናንዕ ባህሪዩ ስለ ዘካፈለና ድማ ምጽንናዕ ናይ ህይወት ተልእኾና እዩ ኣካል ናይ ተፈጥሮና ስለ ዝኾነ ዋላ ኢዝራኤላዊ ሰብ ዝጓሃየ ሰብ ምስ ዝርኢ ይኽኣሎ ኣይኽኣሎ ከጸናንዕ ይድረኽ እዩ እቲ ካብ ኣብራኽ መንፈስ ቅዱስ ዳግም ልደት ዝተቐበለን ብሰሪ ሓጢአት መንፈስ ቅዱስ ዘየጥፈአን
بمرحيت منفس قدوس زملالسن كريستيان جنا بعقمو زي كونه بعقم منفس قدوس سلازي سرح أزي وصيتاوي أصنا نعيز خون بتز حلف زلو زي طعمنا هوت مسرح دما እግዚአብሔር بمنفسو يصنا نعو اتعلامه اخلته تقدماي نرؤس مصننع من تخركب خون كله اتخلاي علامه دما بقوع مصننعي من تخون سلطنا نقسم ايو حواري قدس باولوس نزحق زي بخمس السعب اسفيرو يركب املاح ابو غيتانا ኢየሱስ ክርስቶስ ابو محرتن املاح كل مصننع عن يبارخ بدن رأسنا خاب املاح نصنانا علو مصننع نتم ابصبابا زلو زبلو كلاتون كنصنانع من تخك على الناس بصبابانا زبله زصنانا عنا نسو كلاي كورنثوس معرف 1 قصر 3 4 بصبابان بمصننعن كنحلف كلنا امبار እግዚአብሔር ማዓይቱ خغبرنا አንቂዱ መለኮታዊ ስልጣናን ትምህርትን ያቅስመና ከምዘሎ ከነስተውዕል ይገባል እታ አተኩሩ አብትናይ እግዚአብሔር ምጽንናዕ ምግባር ሓዲጉ አብት ምድራዊ ሓዘን ዝተዋሕጠ ሰብ ንዕላማን ግብርና እግዚአብሔር ከምቲ ይገብር ከምዘሎ ከስተውዕል ይግባይ ነቶም አብ ሓዘን ዘለው ሰባት ከነጸናንዕ ክንከይድ ከሎና ከነብርሆ ካብ ዝግባአና ሓቅታት ድማ እዚ እዩ ዝኾነ ዓይነት ዝሕዝን ኩነታት ተኸሲቱ ምስ ሓለፈ ብድሕሪት ዝገድፎ ሓድጊ ምጽንናዕን ንኻልኦት ናይ ምጽንናዕ ዓቕምን ትብዓትን ክኸውን ይግባእ ከምኡ እንደዘይኮይኑ እቲ ሰናይ ኣምላኽ ንሰናይና ኢሉ ዝሃበና ፀበባ ናብ ወፅዓ ለዊጥናዮ ኣሎና ማለት እዩ ካብዚ እግዚአብሔር ይሰውረና እዚ ርድኢ እዚ ድማ ልቢ ዝሰብር ሓዘን ምስ ወረደና ዘይኮነስ ቅድሚኡ ብዕምቆት ተረዲእናዮ ክንጸንሕ እዩ ዝግባእ እዚ ሓላፍነት እዚ ከዓ ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ናይ ኣገልገልታን እዩ ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩውን ማለት ከም መደቡን ተፀውዑ ግና ኩሉ ነገር ንሰናይ ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ሮሜ 8:28 እዚ ሓቂ እዚኣ ዘይተሰቆረቶን ክሳዕ ማዓሙቕ ልቡ ዘይሰረፀቶን ሰብ ይትረፍ ብፀበባ ብረህዋውን እናተዓናቀፈ እዩ ዝነብር መብዛሕትኦም ኣብ ህይወትና ዝኽሰቱ ኩነታት በገዛእ ርእሶም ትርጉም የብሎምን እቲ በኣቶም ዝፈሪ ሰናይ ነገር እዩ ትርጉም ዘልብሶም ስለዚ ኩሉ ግዜ ዝሐጉስ ይኹን ዝሕዝን ኩነታት ክኽሰት ከሎ ኣብቲ ኩነታት ኣድሂብና ክንወሓጥ ዘይኮነስ ናብ ምንታይ ከብፅሐኒ እንታይ ዕላማ ንምፍፃሚ ዝኩነታት እዚ ኣባይ ዝፍፀም ዘሎ ኢልና ክንሓትት ይግባአና ንኣብነት ናይ ሐዋርያ ጳውሎስ ሕማም ካብ ትዕቢት ንኸድሕኖ ዝዓለመ ክቡር ስቃይ ነበረ ካልኣይ ቆሮንቶስ 12 ምዕራፍ ቁጽሪ 7-10 እቲ ሰብኣይ ብዕውሪ ዝተወልደ ግብርን ክብርን ናይ ክርስቶስ በቲ ሕማሙ ምእንቲ ክግለጽ እዩ ወንጌል ዮሐንስ 9:1-3 እስራኤላውያን ኣብ ምድረ በዳ ከጠምዩ ዝተገብረ ሰብ ካብ ኣብ ኣምላኽ ብዝወፅእ ቃል ድማ እምበር ብንጌራ ጥራይ ከም ዘይነብር ምእንቲ ክፈልጡ እዩ ዘዳግም 8:3 ናብ ከደነጾር ናብ ደረጃ እንስሳ ክልወጥ ዘድለየ ብቁዕ ንስሓን ምስትውዓልን ምእንቲ ክረክብ እዩ ዳንኤል 4:16-17 ቁጽሪ 34-37 በዓል ሐዋርያ ጳውሎስ ብከቢድ መከራ ዝሓለፉ ኣብ ገዛእ ርእሶም ዘይኮነስ ኣብ ኣምላኽ ጥራሕ ምእንቲ ክውከሉ እዩ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ቁጽሪ 8-9 ስለዚ እቲ ዕላምኡ ሽትኡ እንደዘይወቂዑ ኩሉ እቲ ኩነታት ተኸሲሩ ድሌት ናይ ምኩላዕ ከንቱ ኮይኑ ተሪፉ ማለት እዩ ካብዚ ከም ዝሰውረና ትንቢት ኤርምያስ ምዕራፍ 6 ቁጽሪ 29-30 ሸቶኡ እንደዘይወቂዑ ግና ይትረፍ ሞት ውሉድ ምውላድውን ኣዝዩ ዘሕዝን እዩ ዝኸውን ኣቦና ኢዮብ ኩሎም ደቁን ኩሉ ጥሪቱን ኣብ ሓንቲ መዓልቲ ምስኣነ ከም ኩሉ ሰብ ጓሂ እንተተሰምዑካ ኣብቲ መዓልቲ ሓዘኑ ንልኡላዊ ስልጣን ናይ እግዚአብሔር ክብሪ ሃበ ብድሕሪኡ ዘሎ ግዜ ድማ ብኸናፍሩካ ከይሓጠአ ብጽድቂ ሰገሮ እቲ ሰናይ ዕላማ ናይቲ ፀበባ ሸቶኡ ስለ ዝወቅዐ ድማ እግዚአብሔር ብዕጽፍታት ፈደዮ እምበር
نحزنات ناي مصنع تلقونا فديو نقديتا اتسناي علامة ناي تصاببا شتو سلازو وقع دما እግዚአብሔር بعصفتات فديو انبار نحزنات ناي مصنع تلقونا نمفصام كنلعل كلنا ازني املاخ علامة كفصم كنلعل يزغبانا اتبهلاو ناي مصنع طببنا نتحزن كنزناغو عمبر كنزنانعو ايخلناني بزعبات زبصحو خناتات نقول سب زبصحو نبور ነገር مخانو نتزغودو لطرح زيكونه نتزلو دما خري وزته انا انتقاقس اتزبصحو خناتات نقول سب زبصحو ስለዝኾነ ክጸናናዕ انت درخكايو مس حزبخا معدارغا معاد بዛ عينوت ميلا ከተጸናንዑ ትፍትና ኣለኻ ማለቲ ንምንታይ እዩ ንኻልኦት ስለዝበጽሖም ክጸናናዕ ዝሕግዘኒ እዚ ተሓሳስባ እዚ ኣነ ምእንቲ ክጸናናዕ ንኻልኦትኩም ይበጽሖም ዝዓይነቱ ጥዕና ዘይብሉ ዝንቡዕ ዝምባለ እዩ ዝሕድረልና ሰብ ክጸናናዕ እንተኾይኑ በትወሃብን ከላእን ኣምላኽ ጥራይ ክኸውን ይግብኦ እዩ እቲ ናይ መንፈስ ቅዱስ ናይ ምጽንናዕ ጥበብ ግና እግዚአብሔር ሰናይ ምዃኑ ንሰናይ ዕላማ ከም ዝገብሮ ንዕኡ ናይ ምግባር ሉዓላዊ ስልጣን ከም ዘለዎ ኣብ ልብኻ ሙሉእ ርትዒ ብምሕዳር ብዛዕባቲ ሰናይ ባህሪው ከተመስግን እቲ ሰናይ ዕላምኡ ድማ ኣባኻ ምፍጻሙ ከተረጋግጽ እዩ ዝሕግዘካ ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ንሓዘን ቅድሚ ምኽሳቱ ክትዋግኦ እዩ ዝግባእ እዚ ድማ ኣብ ኣገልገልታን ምእመናናን ከም ናይ ኣቦና ኢዮብ ዝበለ መንፈሳዊ ብስለት ብምህናጽ እያ እትገብሮ መምስ ተኸስተ ጥራሕ ትዋግኦ እንተኾይና ግና ኣገልግሎታ ከምዝናይ መጥፋእቲ ሓዊ ዲምቦሪ ዓይነት እዩ ዝኸውን ኣብታ ዝመረረት መዓልቲ ናይ ህይወቱ ንኣምላኽ ክዝክር ንሉዓላውነቱ ክእመን ካብኡ ሓሊፉን ዋላ ንዑ ዘጉህዮ ይኹን ብዛዕባት ዝወረዶ ዝሕዝን ኩነታት ምስጋናን ክብርን ክህብ ዝኽእል ክርስቲያን ወለዶ ከይሃነጽካ ኣገልጋሊ ኣፍርየ ክትብል ኣጸጋሚ እዩ ኣብዛ ዓለም እዚኣ እናነበርካ ከለኻ ዝሕዝን ኩነታት ከየጋጠመካ ክትሓልፍ ይትረፍ ክትስፎ ክትሓስበውን ኣይግባእን ነዚ ተኽእሎታት እዚ ብዓወት ንምስጋር ስነ ልቦናን መንፈሳውን ምድላዋት ከይገበርካ እንተተጸቢኻዮ ንኽውንነት ክሒድካ ትነብር ኣለኻ ማለት እዩ ሎሚ ኣብዛ ሓደ ውላድ ተጎዲእካ ጨርቅኻ እትድርብየላ ዓለም 10 ደቁ ምስ ስድራ ቤቶም ብሓንሳብ ሃሊቆምዎ ንኣምላኽ ከመስግን ኣርኣያ ክንርኢ ተዓዲልና ኢና ስለዚ ንርእስና ንኸነጸናንዕን ንኻልኦት ንምጽንናዕ ነዚ ናይ ኣቦና ኢዮብ ፍርሃት እግዚአብሔር ከነጥርዮ ይግባእ ነዚ ኣብ ላዕሊ ዝዘርዘርናዮ ሓቅታት ድሕሪ ግንዛብና ንሕዙናት ክግበረሎም ዝግባእ እንታይ እዩ ኢልና ክነሓትት ይግባአና እዩ ቀዳማይ ቅድሚ ኩሉ ክንገብሮ ዝግባአና ጸሎት እዩ እግዚአብሔር ነቲ መጸናንዒ መንፈስ ልኢኹ ከጸናንዖም ክንምሕጾነ ይግባእ ኣብ ዙርያኡ ብናይ መንፈስ ቅዱስ ጥበብ ዘጸናንዑ ሰባት ክበከብ ዝሓሉ ኩሉ ሰብ ንምጽንናዕ ክተግህ ብመንፈሱ ክነቓቓሕ ክንጽሊ ይግባእ ንሕና ብውልቅና ኾነ ብጉጅለ ኣብ ዝኸድናሉ እዋን ድማ ብቑዓት ኣጸናናዕቲ ክንከውን ክረዳእና እነጸናንዓሉ ቃልን ግብርን ክገልጸልና ክንጽሊ ይግባእ ካልኣይ ሓዘኑ ልክዕ ከም ናትና ሓዘን ክስማዓና ይግባእ ሓዘኖም ንዓኻውን ኣዝዩ ከም ዝሕዝነካ ክርድኡ ከለዉ ንእትብሎን ንእትገብሮን ኩሉ ልቦም ከፊቶም እዮም ዝቕበሉኻ ዋላ ዝኾነ ኣይትዛረብን ኣይትግበርን ኣብ ጎኑ ምህላውካ ጥራሕ ብዙሕ እዩ ዘጸናንዑ ኣዕሩኽ ኢዮብ መከርኡ ምስ ሰምዑ ምስኡ ክንሓዝንን ክንጸናንዐንሲ ንዑናይ ንኺድ ተባሃሃሉ ምስኦም ከይሓዘንካን ሓዘኖም ከይሓዘንካን ምጽንናዕካ ክትህቦም ከም ዘይከኣል ዘረጋግጸልና ድማ እዩ ብኣካል ርእዮም ምልላዩ ምስኣኑ ድማ እንታይ ከም ዝገበሩ ብኸም ዝስዕብ ተገሊጹ ኣሎ ካብ ርሑቕ ኣማዕድዮም ጠሚቶሞ ምልላዩ ምስኣኑ ግና ዓው ኢሎም በኸዩ ነፍሲ ወከፎም ድማ ክዳውንቶም ቀደዱ ሓመድ ከዓ ናብ ሰማይ ኣቢሎም ናብ ኣራእሶም ነስነሱ ድሕሪዚ ከዓ 7 መዓልትን 7 ለይትን ምስኡ ኣብ ምድሪ ተቐመጡ ቃንዛ ብርቲዕዎ ስለ ዝረኣዩ ከዓ
حنت قالكوا أي تزاربون إيوب معرف كلته وزرع 12-13 ثالثاي نقال እግዚአብሔር መሰረት ዝገበረ ናይ ምጽንና ቃላት ክትህቦ ይግባ እግዚአብሔር ነቲ ተዛረቦ ቃላት ክገልጸልካ ሐቀኛ ጸሎት ጸሊኻ እንተኾንካ ብመንፈሱ ክረዳእካ እዩ ዘይተረዳእካዮን ርግጸኛ ዘይኮንካሉን ነገር ንምዝራብ ክደፍር አይግባእኒ አዕሩኽ ኢዮብ ኣብቲ ቀዳማይ ናይ ምጽንናዕ ስጉምቶም ተዓዊቶም ክንሶም ኣብ ናይ ቃል ምጽንናዕ ግን ከቢድ ጌጋ ፈጸሙ ዕላማ ወይ ምኽንያት ናይቲ ዝወረዶ መከራ እንታይ ምዃኑ ከየረጋገጹ ብሰራሕ ኃጢአቱ ዝወረዶ እዩ ናብ ዝብል ጉጉይ መደምደምታ በጺሖም በናይ ፍርዲ ቃላት አሳቀይዎ በአፉ ከይተዓንቀፈ ጽቡቕ ንዝጸንሐ ሰብ ከም ዝምረር ገበርዎ ኣብ መወዳእታ ድማ በትን ምጽንናዕ ዝተዛረብዎ ቃላት በደለኛታት ኮይኖም በአማላድነት ኢዮብ ምሕረት ረኸቡ ኢዮብ ምዕራፍ 42 ቁጽሪ 7-9 ራብዓይ ብግብራዊ መገዲ ከተጸናንዕውን ይግባእ ብሞት ዝመጽ ሓዘን እንተኮይኑ ኣብቲ ገዛ ሓድሽ ማሕበራዊ ጸገማት ተፈጢሩሎ ማለት እዩ እቲ ዝሞተ ወላዲ እንተኮይኑ ናይ ግድን ምብልውናን ዝኽትምናን ኣጋጢሙሎ ማለት እዩ መስዚ ዘጋጠመ ተደራራቢ ማሕበራዊ ጸገማት ተተሓሒዙ ድማ ቁጠባውን ካልእን ጸገማት ይኽሰት እዩ ስለዚ ብዙሕ ግብራዊ ደገፋት ናይ ግድን ከድሊ እዩ ኣብታ ስድራ ናይቲ ብሞት ዝጎደለ ወይ ታራ ብምትካእ ዓብይ ምጽንናዕ መሃብ ይከኣል እዩ እቲ ናይ ሓዘን ምኽንያት ካብ ሞት ወጻኢ ምስ ዝኸውን ድማ ንዑ ዝግባእን ዝምጥንን ናይ ምጽንናዕ ተግባር ትፍጽም ማለት እዩ ብስንክልና ወይ ብከቢድ ሕማም ዝመጽ ሓዘን ምስ ዝኸውን ንዑ ዝምጥን ምጽንናዕ የድልዮ ስደት ማእሰርቲ ፍትሕ መኻንነት ወይ እውን ምጉዳል ፍትሒ ዘውረዶ ሓዘን እንተልዩ ድማ ንዑ ዝግባእ ናይ ምጽንናዕ ተልእኾ ክንፍጽም ይግባአና እዩ ሻውዓይ ስደተኛታት ንስደተኛ ኣይትዝቀጦ ንዘኽታንኩም ድማ ኣብ ምድሪ ግብፂ ይቕሬታ ንስኻትኩም ድማ ኣብ ምድሪ ግብፂ ስደተኛታት ነርኩም ኢኹም እሞ ነፍሲ ስደተኛ ከመይ ከም ዝኾነት ትፈልጡ ኢኹም ዘጸአት 23 ቁጽሪ 9 ጓና ምሳኻትኩም ኣብ ሃገርኩም ተተቐመጠ ኣይትግፍዕዎ ንስኻትኩም ናብ ምድሪ ግብፂ ጓኖት ነርኩም ኢኹም እሞ እቲ ምሳኻትኩም ዝነብር ጓና ኣባኻትኩም ከም ወዲ ዓዲ ይኹን ከም ነፍስኻ ከኣፍተዎ ኣነ እግዚአብሔር ኣምላኽኩም ዘሌዋውያን 19:33-34 እግዚአብሔር ኩላትና ኣብዛ ዓለም እዚኣ ስደተኛታት ምዃንና ብቃሉ ብንጹር ኣፍሊጡና እዩ ምድሪ ናተያ ንስኻትኩም ከዓ ምሳይ ትነብሩ ጓኖት ኢኹም እሞ ምድሪ ንሓዋሩ ኣይትሸየጥ ዘሌዋውያን 25:23 ኩላቶም ኣብ ዘበን ብሉይ ኪዳን ዝነበሩ ቅዱሳን ናይ ኣምላኽ ሰባት ነዚ ሓቂ እዚ ከም መሰረትን መትከልን ናይ ህይወቶም ገይሮም ስለ ዝወሰድዎ እተዓወቱ እዮም ቀዳማይ ዜና መዋዕል 29:15 መዝሙር ዳዊት 39:12 መዝሙር ዳዊት 119 ቁጽሪ 19 ከምኡን 54 ካልእ ተወሳኺ ጥቕስታት እውን ኣለዎ እምበኣር ዋላ ኣብ መሬት ዓደቦና እንተሃለና እኳ ስደተኛታት ኢና ማለት እዩ ሓደ ሃገር ወይ ዓዲ ሃገርናን ዓድናን እንትኸውን ኣብኡ ንነዊሕ እዋን ስለ ዝተቐመጥና እምበር ካብ ሓመዳ ተጠፍጢፍና ስለ ዝተፈጠርና ኣይኮነን እቲ ስደተኛ ድማ ኣብታ ዝቕመጣ ዘሎ ሃገር ልክዕ ከመኻ ወዲ ሃገር ወይ ወዲ ዓዲ ክኸውን እግዚአብሔር ዝሃቦ መሰል ኣለዎ ከምኡ ስለ ዝኾነ ድማ ሃገራት ኣባታተን ንዝቕመጡ ጓናሰብ ወዲ ሃገር ንምግባሩ ዜግነት ዝህባሉ ምድራዊ ሕጊ ኣለዎን ገሊአን ኣብ 5 ዓመት ገሊአን ኣብ 4 ዓመታት ይህባ ምክንያቱ ንሰብ ኣብ ሓደ ቦታ ናይ ዜግነት መሰል ዘህቦ ምቕማጥ እዩ መሪሕ ጥቕስና ኣመልኪቱልና ከም ዘሎ ድማ እታ ኣብ ማእኸል ህዝቢ ዝነብር ስደተኛ ከም ወዲ ዓዲ ይኹን ኢሉ እዩ ዝእዝዝ እዚ ናይቲ ፈጣርን ወናንን ናይ ዓለም ዝኾነ እግዚአብሔር መለኮታዊ ትእዛዝ እዩ ከም ወዲ ዓዲ
كم مرأي حليف كون كم نفسها غيركا كتفولتو عزيزو الله زي لواويان 19 33 34 بفلا إسرائيلاويان كاب إبراهام جميروم أما أكل كنعاناويان سدتنياتات كوينوم ينبرو نبرو ناب جبس دحر مئتاوم دما نلعلي 400 عامتات سدتنياتات كوينوم زنبرو حزبيهم سلازي سدتنيا مخان انت عين السمعيتن صقماتن كم زفتر صبو غيروم يفلطو يوم بجبساويان زوردوم قفعريهم سلازخونو أما أكلهم نزنبر سدتنيات كقفعو أي متقبئن سدتنياتات نزي مقفع كاب እግዚአብሔር تأزازون أي مدليومن بمسارتو أبتا هاجري إلكا تقمت أزلخا هاجر እግዚአብሔር ስደተኛ መሆንካይ ነግረካ አንተልዩ أبتا هاجر نزمت سدتنيا ختنصقن كتغفعن أيقبأن مخنياتو سدتنيا مخانكا زنقركا سدتنيا مئنتخي تغفع مدرناتكا ختقبر ويون ناتكا مخانا مئنتخي ترقاقز كتبل أبلع السدتنيا عمس مئنتخي تفتصمي سدتنيا تات نزقفع حزبي እግዚአብሔር سدتنيا يقبرو نمبلتاتن زختاماتن زقفع حزب دما بوقئن حمامن أبتا هاجر مبلتاتن زختاماتن بمبزح يقصعون كابز خمس سورنا እግዚአብሔር تنبيت إرمياس معراف شوعته قطر حموشته حساب شوعته زساعات إسران كلتن معراف قطر إسران كلتن حساب إسران 4 نسدتنيا مقفع مرقم زسعك تكبار إيو نسدتنيان زختامن نمبلتن فردز طوي رقم يخون كل حزب خا امين يبل زداقم 20 شوعتن 10 شعته سلاتي اتستوهبنا ناي قبره سناي تلخو نسدتنياتات زتقالولن ايو نسدتنيا زي مقفعنا تراي زي كونه نسدتنياتات مدقافناو رقصنياتات كنكون يقبا እግዚአብሔር ኮም ይሉ አዚዙ እዩ كم زهاد مع عواف كم كابيتن التسوقا ولا اللي ضعف أوالد مؤاب أمساقر أرنون كمو كهناين مخري فردي غريدا مخري فردي قتر خلو نسألالوتكي كم ليت قبريو نسوقوقات حبي نهدومات أي تقلاسي اتتواي تفيو مزمات كأتوديو شوقنت هاجرون هلم يلام يممو ومآب نسوقوقتي مساخي أسفر يوم كاب كلمة زمات خاء خولي كني يوم إساس معرف 10 شديشك أزري كلتنا 4 كاب آسياف كاب ملوح سيفي كاب تتغتر قستي كاب برتعو هادي موم يممو آتوم سبتيما نسمو اسماي أمسؤلو نهدمات انجيرا حسكم تقبلوهم تنبيت إساس سرانا حدن وزر 10 سدتنياتات بزي مخنيات كقفعو خنرئي خلوناون كنكلا خلولوم يزقبانا እግዚአብሔር نسدتنياتات كلا خلولومي أبراهام من إساقن أنستم بقفعي مستمنزعو بخبير قصعات تخلاخيل اللوم إسرائيلاويان أبقبص مستقفعو دما حينوهم فديلوم اتزع تعمس ودما ورقن برورن قفيفهم كم زوص بمقبار كحسوم اندزي عمس كان اندزي قفع كان اكوا كعمس وريخا سق انت بلكا تحباباري نايتهم عمس انياتاتيخا ايوب نتهم زي فلطو ماقايش ويسدتنياتات وقونهم كوينو يكلا خلالون كم زنبرة بخمز السعب قليس ويركب نتهم تقعات ردوهم نبركو نتهم رداء زي باللوم زختاماتون اناقفهم نبركو نصدقي خم كدان نفتح دما كم بارنوس قبعن لبسكون ندخاتات ابوهم نبركو ابصقم نزلو اغايشون وغنم كونكو حيل عمزت سبركو نتم عمزت زعمص وانكا ادحانكو كبر مسغانا نزخر سمي يخون ايوب 19 شعتن قطري 10 تخلته 10 4 10 شديشخ 10 شوعته نقص قبسي نتوم سدتنياتات إسرائيلاويان زقفع تأزاز مسوصة اتن اكزابير زفرحا قبساويان محرستي وقن نايتوم سدتنياتات كوينن فتحن حياونتن كقبرالهم مرسا اكزابير كا بالعلت ايد كحسن زساعات حدا 15 19 إسرائيلاويان اب قبسي
ካብ ግብጽ ወጽዮም ክጓዓዙ ከለው ብምድሪ ብዙሓት ህዝብታት ሓሊፎም እዮም ገሊኦም ብሕያውነትን ብሰላምን ሓሊፎሞም ዘዳግም 2 ምዕራፍ 23 ካብ 7 ክሳብ 8 ገሊኦም ድማ ብምድሮም በሰላም ምሕላፍ እኽልን ማይን በገንዘቦም ክሻየጡ ኣይፈቀድሎምን በአንጻሩ ተዋግእዎም እግዚአብሔር ከዓ አጥፎኦም ዘዳግም 2:26-35 ምዕራፍ 23 ቁጽሪ 3-7 ምዕራፍ 25-17-19 ነቶም ብምድሮም ክሓልፉ ዝፈቀድሎም ኤዶማውያን ደቂ ኤሳውን ንዮሴፍ ዘይፈልጥ ፈርዖን መጺኡ ክሳዕ ዘጨንቆም ተቀባሊ ዘዕቆበቶም ግብጽን ኣብ እስራኤል ብስደት ካብ ዝወጽላ ኣብ ሳልሳይ ወለዶ ዜጋታት እስራኤል ክኾኑ ፈቀደሎም ዘዳግም 23:7 ቦአዝ ነታ ስደተኛ ሞዓባዊት ሩት ኣዝዩ ዓቢ ምሕረት ገበረላ ሽዑ ቦአዝ ንሩት ጓለይ ኣይሰማዓክንዶ ክትቅርም ኢልኪ ናብ ካልእ ግራታይ ትኺዲ ምስ እዘን ጉዛኣተይ ደኣ ልገብ እምበር ካብዚ ኣይትሕለፊ ናብቲ ዝዓዝድዎ ግራት ረኣይሞ ደድሕሪኦም ሰዓቢ ነቶም ጉዛኣተይሲ ከይትንኩዩኺ ኣዚዘዶ ይኮንኩን ምስ ፀማእኺ ድማ ናብቲ ዕትሮታት ኬድኪ ካብቲቶም ጉዛኣት ዝቀድሑ ወስተይ ይበላ ሽዑ ንሳ ብገጻ ናብ ምድሪ ተደፊኣ ሰገደትሉ ኣነ ወሰንተኛ ክንሰይሲ ንዓይ ክትፈልጠኒ ብምንታይ ኣብ ቅድሜኻ መጎስ ረኸብኩ በለቶ ንሳ ከዓ ጎይታዬ ከም ሓንቲ ካብተን ጉዛኣትካ እኳ ዘይኮንኩስ ንልቢ ግዝእትኻ ተዛሪብካ ኣጸናኒዕኻ ኢኻ እሞ ኣብ ቅድሜኻ ሞገስ እርከብ በለት ሩት ምዕራፍ 2 ቁጽሪ 8 10-13 ስለዚ ነፍስ ወከፍ በአምሳል ስላሴ ዝተፈጥረን ካብ ባህሪ ስላሴ ዝተኻፈለን ሰብ ንስደተኛ ብዘለዎ ኩሉ ዓቕሚ ክድግፍ ካብ ጥቕዓትን ግፍዕን ክከላኸል ከም ወዲ ዓዲ ክገብሮ ከም ነፍሱ ገይሩ ከፍቅሮ ትእዛዝ ስላሴ እዩ በኣፍ ነቢ ኢሳያስ እውን ብዛዕባ ወጻእተኛታት ወይ ስደተኛታት ነዚ ዝመስል ተስፋ ተዋሂቡ ኣሎ እቲ ምስ እግዚአብሔር ሕብረት ዝገበረ ወጻእተኛ ብሓቂ እግዚአብሔር ካብ ህዝቡ ክፈልየኒ እዩ ኣይበል እቲ ስሉብ ድማ እንሆኑ ቁጽኦም ኣይበል ነቶም ምእንቲ ከገልግልዎ ንስም እግዚአብሔር ከፍቅሩ ባሮቱ ክኾኑ ኢሎም ምስ እግዚአብሔር ዝሓበሩ ወጻእተኛታት ሰንበት ከየፍርሱ ዝጥንቀቁ ኪዳነይ እውን ከጽንዑ ኩላቶም ቤተይሲ ንኩሎም ህዝብታት ቤት ጸሎት ክስመዕ እሞ ንኣታቶም ናብ ቅዱስ ከረነይ ከምጽኦም ኣብ ቤት ጸሎተይ ከዓ ክሐጉሶም እየ ዝሓርር መስዋዕትታቶምን መስዋዕትታት ሕርዶም እውን ኣብ መሰውእየይ ቅቡል ክኸውን እዩ ትንቢት ኢሳያስ 56 ቁጽሪ 3 ቁጽሪ 6-7 ምእንቲ ስደተኛታት ምቅዋም ብደረጃ ውልቀ ሰብ ጥራይ ዘይኮነ ብደረጃ ቤተ ክርስቲያን ክግበር ዝግብኦ እዩ ኣብ ሓንቲ ሃገር ስደተኛታት ዝገፍዕ ሕጋጋት ዓመፃ ክእውጅን ክትግበርን ከሎ ቅድስት ቤተ ክርስቲያን ካብቲ ዝለዓለ ክሳዕ ዝተሓተ ኣገልጋሊኣን ዓገብ ክብሉን ኣብ ክንዳ ኣምላኽ ንፍትሒ ደው ክብሉን ይግባእ ኣብ ዘበን ስርዓትና እዚ ንኣይሁዳውያን ዘጽንት ኣዋጅ ወፂኡ ክትግበር ምስ ጀመረ ገለ ሒደት ኣብያተ ክርስቲያንን መራሕተንን ነቲ ተግባር ብምቅዋሞም ናይ ህይወት ዋጋ ከፊሎም እዮም ኣብ ዝተፈላለየ ሃገራት ኤውሮፓ ዝነበሩ ውልቀ ሰባትን ስድራ ቤታትን ንኣይሁዳውያን ከድሕና ብዝወሰድኦ ተበጉሰታት ምስቶም ኣይሁድ ንምጽናት ተፈርዱ ክርስቲያን ዝኾነ ሰብ ነዚ ተግባር እዚ ናይ ምፍጻም ሓላፍነት ኣለዎ ብፍላይ እቲ ብስደት ኣብ ካልእ ሃገር ከይዱ ዜግነትን መሰልን ዝረኸበ ሰብ ሕሰም ስደት ስለ ዝፈልጥ ልዕሊ ኩሉ ብዛዕባ ስደተኛታት ብዝለዓለ ክግደስ ዝግብኦ ንሱ እዩ ንስደተኛ ዕቁባ ክኸውን ብዝጎደሎ ነገር ክድግፎ ምስቲ ሃገር ከላልዮን ዕድላት ክኸፍተሉን መገዱ ክጸርገሉን ገፍዒ ክወርዶ ከሎ ክጣበቐሉ ህዝቡን ስድርኡን ሓዲጉ ዝመፀ ስለ ዝኾነ ስድራ ክኾኑ ይግባእ ነዚ ክገብሩ ዝኽእሉ ግና እቶም ፍርሓት እግዚአብሔር ዘለዎምን ኣብዛ ዓለም እዚኣ ስደተኛታት ምዃኖም ዝእመኑ ሓቀኛታት ክርስቲያን ጥራሕ እዮም ፊልጵስዩስ 3:10 ዕብራውያን 11:13 ቀዳማይ ጴጥሮስ 1:17 ካልኣይ ጴጥሮስ 2:11 ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን
أجميرو نزفت سمنا لولا بحري زابير أملاك قدسان ناي بحر مسجانا يبصحيو سنيلكم سلس سمعهمنا بتقبروا صلاة كل زابير اسمعهم حراي زغسل ناي مزمور مدبنايو نمزمور تدالهم بفلاي كا قدم حجي زميركم زي تفلتو نإግዚአብሔር لما عنتي بمزمور كنقلقلو تبلو تبلان تلهم قبلكم ድሕሪ ሰብ ደየለቦና ከመይ ምስኹም ክብርን መድሃኒ ዓለም ይኹን ግን እንሰብ እንተዘየለብን آمين آمين حراي معزا قدسان معزا قدسان حبتنا نتوم زميروم زي فلتو بمزمور زي أقلقلن زي فلتو عدل هبهنا الله فقادنياتات زخونكم ويزخونكم تلهم بمرقتا عبيت حراي بسمع آمين تمسكن كمسكنك يا نسالي محرت كان فقر غريء تمسكن سعبني الكني تغن عقودنا مريحني تمسكن كمسكنك يا نسالي محرت كان فقر غريء تمسكن سعبني الكني ونعقودنا مريحني فليقا تسويعكني نسمكا كالعلم سندق علاماي أسني كني ممكن خون كتهجي حكيتاك أتواري حيزي أنجيهك وفيت تغدس من جستك كفيت أبسقعي بيتك أبسلالك حدير أمون برياخة تسميك بنبيت كمسكنك يا نسهلي محرت كان في غري قرية تمسكن سعبني الكني وقنع قودنا مريحني ندحري تيكي تمت أقاري حلو كبلي حملاتي هاي تحدقني كقلقي لك أصحن ساي قريتي مسكلت قويتوك حنتي سفي نبر حماكي كون سنف وتهدر أتفيازني عين غدمك تمت عسني اني كسابت عائلة كمسكنك يا نسالي محرت كان في غري قرية تمسكن سعبني الكني تكون عقودنا مريحني باسمك كون عجب زند الهسكينات نايمر حنكا كستي أبي ما يلفي أبتغاي ونشحكو هدكو عكيتي بجبارتو نفس ذهب نقوس عمدري يلن زدن نغيبونات كاس حناس نسمي كما قلقل تخا تقلقلنا يوي بزحها بخا كمسكنك يا نسالي محرت كان في غري قرية تمسكن سعبني الكني تكون عقودنا مريحني نحناس نسمي كما قلقل تخا تقلقلنا يوي لزحها بخا آمين عليه
امين علل زبلكن عللتا يملا بيتكن حاونا ساميل كا سلاتي دنك زخونه مزمور زماري ملاእኽቲ يسمع لنا تم سمعناون زماري ملاእኽቲ يسمع لنا تمسجن كمسجنك ايه نسهلي محرتك نفقر خارئه تمسجن سعبني الكاني بقنوع مجدي مريح كاني زتقبرلو نا زرزره بمسجانا نا مسجنه نخمت زلو ونتات كا كامنتاي كعقبنا كم زلو اسفيحو زقل زمهر زملخ مزموري مستزلنا غزي نتانا يمجمريا حارق طراينا حزنا زلنا تمسجن كمسجنك ايه نسهل محرتك نفقر خارئه تمسجن سعبني الكاني بقنوع مجدي مريح كاني حدا ناي مسغانا تراي هيوت زنبرو مابوسي سلامنتايكم تمسجن تبلو كل غزيه تمسجن تبلو مسبل ومسي وكل غزيه تمسجن زبلسي تمسجن نخبل سلازخالني ال ناملاخ زمسجنوس بزح ነገር ዝገበረለይ ኳንተሎ ግን ንኣምላኽ ዘመስግን ኩሉ ግዜ ተመስገን ዝብለስ ተመስገን ንኽብሎ ስለዘኸኣለኒ ስለዝረዳእኒ ኢሎም እሞ ናይ ብሓቂ ጸሎት ዘይጽሊ ሰብ ዘይጽሊ ፍጡር የለን ምስጋና ግን ናይ ባህሪ ደቂ ቅዱሳን እምበር ኩሉ ዝተገብረሉ ኩሉ ዝጸገበ ኩሉ ዝተዓሞ ኣይኮነን እግዚአብሔር እንደዘይረዲእካ ብዝመጠን ዝረሃወካ ብመጠን ዝጸገብካዩ ኢኻ نأملاخ تبدل يشرو جنا مستجابه هاترمو تنادحه زبل عب زداقم تقميتلنا له سلازي تمسجن كمسجنك كاين سحل مهرت كان فقر خارئه تمسجن صعبني كاني بقنوع ودنا مريح كاني الراي كم تقول جزيه يتقدماي ناي مزمورنا منشي كم مصحف قدس اتي كلايكا كابز مزمورزي انتاي إنان مهار نز مزمورزي بخما إنا لومي نستنتنو وي نخوم سعو مخلصن مخوم سعن ببينيو نالبات اكزابير ننسساتات زهابهم ناي مخوم سع مسرح منالبات هابسب كم حقاق مقبي إلنا كنتقصون نخيل إذا مسرح ناي مكسع ناي كبتي ناي انسساتات ناتي اكب زوعلو كاب كسع اوزين ناتي زدل حقيقه ناب سبنتن ناتي زغوادا ነገር ጥረ ነገር በርሊሕ ነገር ንውሽጪ አቲው ዘገልግልን ዝጎድእን ከአኒ በአፈን ዝጉሕፋሉ እግዚአብሔር ዘሃበን ዓቢ ናይ ምልላይ ናይ ምጽራይ ናይ ምጽማቅ ናይ ምንፋይ ዓይነት መስርሒ መግስዕ ማለት ኣብ እንስሳታት ኣብሰብ ከአ ምሕቃቅ መግብን በሎ ንግዚኡ ተመስገን ከመስገነካ ንሳህልኻ نسهل محرتك نفقر خارئه تمسجن سعبني الكاني بقنع قدنا مريح كاني هراي ازي تغسنا اب قال እግዚአብሔር بخمينا نرخبو مس قال እግዚአብሔር بخمينا نوهاهدو تمسجن يبلنا عندنا نقول نتسق كلنا. نبل 24 ساعة ولا دقيقنا خلنا كمان. بتعم ولا دقيقنا خلنا. ولا تباربرنا له بيزي كمان. بيد بب تزنق احنا له بيزي كمان تمسجن نبجع بصحك. وتمسجن هو تمسجن ده كل بيزي. هو تمسجن هو. فبشو ده نزا تمسجن تبل حنتي مصحف ملوء صحيفهم لالو تانكس جيفينج تبل سبات صبوك رهبون كسلطون كنقانعومن كله امسجنهم كصقومهم كله اندحر زمارر خوينومسي نتي زرخبو نبرت صقامبر ناملاح يكونن زمسجنو اتوم ناي بحق امسجنت جن اب صببان اب رهوان اب تميتن اب صقامن اب حوسن اب حزنن يمسجنو
نابنت أبونا إيوب أتي ناي تريتو ناي جزء ناي مالو ناي دوكو تفاعت نجرون تايلو እግዚአብሔር ወሃበ ወእግዚአብሔር ነሳ ራቄ ወጻይኩ እምከርሰ እሜ ወራቄ ገብ በእግዚአብሔር ወባህቱ ስመ እግዚአብሔር ይትባረኪ عراقي كما حسن ولاديته وصي عراقي كانا ما حسن مريت كملسي እግዚአብሔር ሃበ እግዚአብሔር ካወሰደ ስለዚህ ስም እግዚአብሔር ይባረክ እቲ ናይ ምስጋና ህይወት ዝበሃል ዝሐሰብናዮ ስለዝቀንዐ ሰራሕናዮ ስለዝሰለጠ ጥራይ እንተኮይና ነመስግን ገለ ነገር ክጎድለና ከሎ ክጽግመና ከሎ ነማርር ተዳ ኮይና እዚ ናይ በሐቂ ምስጋና ኣይኮነን ነቶም ከተንብቡ ትኽእሉ ዓቅሚ ዘለኩም እዛ ታንክስ ጊቪንግ ትብል ናይ ፖፕሽኖዳ መጽሐፍ ግዜ ገርና እንተንቢብናያ ኣዝያ ጠቃሚት መጽሐፍ እያ حراي نابر استنان ملس مس مصحف قدوس مسقال እግዚአብሔር ነዛ ተመስገን ከመስገነካየ ንሳህል ምሕረትካ ንፍቅር ኻሪኤ ተመስገን ሰዓበኒ ኢልካኒ ብቁኑዕ ጎደና መሪሕካኒ حراي ادينا السابيت ميت غبر حراي صبو اجميت كوينالا حراي تمسجن هو ابونا داويت زعبا مسغانا خزارب كله بزح صحيفله سلمنتاي نابيناين كنمسغنو خمس غبانا اب مزمور 150 كساب تدالو يسمع انت اللي مالتي نا املاخ مقدسو امسغنو اب طفر سلطانو امسغنو سلا غبرتات حيلو امسغنو كم بزح عبيتو امسغنو بدمص ملخت امسغنو بغنان مسنقون امسغنو بخبرون سعسعيتنا مسغنو بقانا اوتارن امبلتانا مسغنو چلچل بزبل صناصل لامسغنو بتعم زدهاي صناصل لامسغنو تنفاس دلو كله نእግዚአብሔር يمسغنو هاليلويا سلا غبرتات حيلو امسغنو كم بزح عبيتو امسغنو كابتي قند خنا مسغنو زلنا اب قصر خلته مزمور داويت معراف 150 مودعتا معراف مالتيو بخمي اغابابن سلمنتاي كنمسغنو مسغلصه بفلاي اب قصر خلته گن سلا غبرتات حيلو امسغنو سلا بزح عبيتو امسغنو ابتن بيت دانيال معراف كلته قصر 27 نتوم زتاللو زنبرو كمز حليمه مسبلوم زفتحلو نتحلمي كمز طفق غيرو مجمريا نتحلمي انتاي لخمز حلكم مجمرتا نغورني ايلو بزي مسحازوم نتوم ناي فارسن ناي بابيلونن اسماتኛታት ወይ ፈላጣት ዝባሃሉ እግዚአብሔር ገና ገልጋሊው ዳንኤል ነቢ ዳንኤል ምስጢሩ ገሊጽሉስ ከምዝን ኢልካ ኢኻ ሓሊምካ رجز كميو مسبلو ترجمو خا اذن يمسبلو بحقي دانيال يلو نزن السخا انتاي كم زحالمكو خنغرنن ترجمو ختفلتنن كابكا الكاس بحقي املاحكم املاح امالختن غويتتن غلاص مستيراتني سلازن تايلو سلا غبرتات حيلو امسغنو كم دز عبيتو امسغنو ስለዚህ ሁሉም ቅዱሳን አቦታትና አብ ቅዳሴን ተሪናዮ በሙሉ ስለ ግብርታት ኃይል ተውዳሴ ዝጀምር ማለት እግዚአብሔር ካብ ዓለም ቅድመ ዓለም ኣብ መንግስትሎ ኣብ መለኮትሎ ኣብ ስልጣንሎ እንዳበለ ምስ ጀመረ ነዚ ምስጋና እዚ ይዘዘውትር ስለዚህ ስለ ግብርታት ኃይሉ አመስግንዎ ከም ብዝሕ ዕብየቱ አመስግንዎ እቲ ሐቀኛ ምስጋና ኣብ ህይወትና ናብ ከባቢናን ብዝተገብረ ዘይኮነስ
سلت بحرنا إجزابير سكالنتنا إجزابير مجابينتنا إجزابير فردنا إجزابير تبجاونتن محرتنا إجزابير نزل كله نذكرنا نمسجنا مسجنا سلت جبرتات حيلو أمسجنوه كم بزح عبيته أمسجنوه كبرنا زخر سميخون حبتنا هيوت إتكحفا بالكلاهي حبتنا هيوت ميتي خزل لهي غريت أبونا أب مزمور داويت 250 كوينا سي شدشته يهم حجة حكي ولا استقاقي معراف 250 كوينا قصر خلته اوكي ناتجن قصري معراف 250 كوينا شدشته ندا كل سقع شدشته خببه حراي نأملخ أم مقدسو أمسكنوه أبتأفر سلطانو أمسكنوه سلست جبرتات حيلو أمسكنوه كبزح عبيت أمسكنوه بدمتي ملخت أمسكنوه ببجانان من مسنقون أمسكنوه بخبرون بعللتان أمسكنوه بكأنا أوتارن امبلتان أمسكنوه چل بزبل صناصل أمسكنوه بطعم زدا دهايو صناصل أمسكنوه تنفاس زلوه كله نزقابي هيري مسكنوه آمين قال لي وتسمع لنا بنا آمين قال لي وتسمع لنا هو حبتنا حراي كالوت أبيت ساميل حراي ساميل هاونا هذا ماتيوس 9:9 حراي ماتيوس 9:9 عم دباسكي ኢየሱስ ካብኡ ምስ ሓለፈ ማቴዎስ ዝበሃል ሰብኣይ ኣብቲ በሪ ተጎ ተቐሚጡ ረኣዮ እሞ ሰዓበኒ በሎ ተንሲኡ ኸ ሰዓበ ተጋውቲ ማለት ኣብቲ ግዜቲ በቶም ሌዋውያን በቶም ፈሪሳውያን ሰዱቃውያን ናይ ኣምላኽ ሰባት ኢና ዝብሉ ኣዝዮም ፍንፉናት እዮም ዝቁፀሩ ማለት ኣብ ኣምላኽ ግን ከምኡ ኣይኮነን ኣብቲ ተጎም ዝፀንሖ ንስኻ ከምዝንዲኻ ከይበለ ሰዓበኒ ስለዚ ተመስገን ሰዓበኒ ኢልካኒ ብቁኑዕ መገዲ መሪሕካኒ ካብ ተጎ ካብ ዲናር ካብ ምእካብ ናብ ምእካብ ነፍሳት ዘሳገገርካኒ ተመስገን ከመስገነካ ንሳህሊ ምሕረትካ ንፍቅርካ ርኤ ተመስገን ሰዓበኒ ኢልካኒ بقنوع مجدي بقنوع قدنا مريحكاني قال هو تسمع لنا سامي الحاونا هراي كالوت دقيمة بالعباد هراي أبيت هراي سامي الحاونا أب جبر هواريات معراف حواري قدس باولوسي تمستطوعه هو تا مثالي محرك كان فقر خان بي فقر املاح تمستغلصلو لمنتاي تسادم يلنا الباش كان بات يدي توين معراف كنديا معراف 9 جبر هواري بتعامل صبو تمسجن كمسجن كاين ساحل مهرت كان فقرها رئي أبز جزيزي ملس سيلنا ترينايو ساول أب قتلت قويتا يسوع كريستوس أب قتلت حواريا قدامي سماعت ستيفانوس زوا على السب كم سب عند زهو النيرو بدم سب زهتت جبننيا إيو فقرون محرتون سلازي وداغن بزدنق نجر نوايه هوريه رسيكوكا كما تصور سميه بوست احزابي ابكر مدك اسرائيل ابكر من نغستات ابكر ما احزاب سمي كتصور نعاي حري اقها اخاي
اسخا خمزة عينت دم زلك ايخا فلتك ايب كمز جبن زوعلك ايخا يبولن انت ايلو سمي كتصور نعي حرية قحا ايخاي نزم حرات زم الزكريو هورا أولوس كي تسميه ساول كله ناب حزبيك الأخكاي مسبلو أزي نفسه وشتمنا رأي أزي قريمو نخالوت نصحات سبات نزمة لغت زبقع بقعات سبات نترخب كادا دلمبر أنس نزي زبقع سباي كون ناتي قبن نتوم زفلتني مقصعتي زتعامو مأسرتي زتعامو مسقوقتي زتعامو زي كونس أبرحق زلو زي فلتنون أتي السقاوي نخرستيان نبيت خرستيان زي السقوق ساول الناولو شمي أب كل فلتي مو سلازي نزم الاختزاء أنا بقع يكونكن خالق نازي زبك عسب انترخب كامل اختها بخالق رأى كويلوك أب قويتا خدنن كله قويتا جن نعي حري أقها إخاي نمنتاي لأخو خلوخ خمزلوخ قلتلوخ أب بزح كذي نتقصينا بقبر هوريات معرف إسرائيل شديشن وزرع عسر شمونته نعي بمئمان دحنت كرهبو كسان رستخم ما قالوا كاب سلمات نبرهان كاب إرسيتان نبي كذابير كملسو أعينت لبوم كتكفتلهم الأخكالله سلازو خاي كمسجن كاي نسهل محرات كان فقر خاريه تمسجن صعبني الكاني بقنع قدنا مريح كاني سرعات جماليل زتمهرو خفصم كابليك أنا كهناتن كافريا ساويانن نعمس ربحا تقبلو نعمس سلطان تقبلو عبد دماسكو بيتخرسيان أملاح كفرس الناخدو خلو أملاح بزدنق مخنيات شعو نام مهنات بيتخرسيانو كم زخيد غيرو مو الزبهري أملاحنا بزعبانا يمسقانا نعنا نسبات رايزي كنا أمزمور داويت 240 شمونتن يغريتها 240 شمونتن كل فطر كمسجن كم زتعززه كل فطر كان إجزابير كم زمسجنه سلاز إنسساتاتن أراويتن أعوافن كالوت نجاراتن نامسجنه كله نأملاخ نمسجانا زخون جزين دحر زي هاليونا كاب إنسساتاتن كاب أراويتن تحيتنا علنا مالتي سلازي إتا مزمور داويت 240 شمونتن جزية جرنا بملئتا كنريا كمون إتام عقمن جزيان زلكم إتا تانكس giving the life of Thanksgiving تبل ناي بوبشنا دا مصحف بحبرت كنن ببا دس بلني مالتيو سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እተን ተሪፈናና ዘለዋ ውሕዳት ደቃይቅ ሎሚ ካብዝናይ ሎሚ እንታይ ተማሂረ ካብዝናይ ሎሚ ምሸት እንታይ ረቢሐ በዝናይ ሎሚ ቃላት እንታይ ተባሪኸ በዝናይ ሎሚ ቃላት እንታይ ልቦና ረኺበ ኢልና ክነስተንትን ምናልባት እቶም ድሕር ኢልኩም ዝኣተኹም ኣብ ገጽ 289 መጽሐፍ 4 حمومات أبزبل مملأتنا نايبا أمهيرينا لومي بملأت زرعنا يجن بزعبا سنكولان حزونات سدتنياتات زبلو سلسته عبيت الاستمستارا بعيتنا الحمومات مالك سلازي مسيوتنا مسكونتاتنا ناتها هزنا كان ريو بزر استزي انتاي عبحلينانا انتاي قمتلناي كم تصحف زبلنا زلو نسدتنياتاتن زي كونس نتوم حواتنا عندك عدنان زخانو نخسدتون أبسدتن بأنا زجبر زل عمس زيل كاز زرزير كاز ودا يكونن سلازي كن لب ممون أبيك زابير كن ملس لومي كم هزبي قالكا أبر خازي حزنا لنا كندزي الشيخ ندزي كفيلكا قالكا هنكتلعنا ودخم أبكم زبوتا حزنا لنا كندزي $1 እንደዚህ ከፊልኩም ሕጂ ክንቀትሎ ኢና እናበሉ ድምጽ ናይ ውሉዶም እናሳምዑ ዘሳቂዩ ሎሚ ንሕና ኤርትራውያን ኢና ማለት እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ካብዚ ጉድ ዝኸኣ በዓልኩስ ተእምበር ንበዓልኩ ንዓይ ዝምልከት ኣይኮነን ክንብል ኣይንኽእልኒና ምክንያቱ ኣብ ገዛእ ርእስና እንተንፈርድ ኣይምተኾነናን ኢሎም نابنت اتوم ابس مرا خوينوم دمنا حواتومن زساتيو دلالو اتسدراون فلتي
ولا حدا سراح زي يقولوا ودخا قناة مهرت زي ودخا ويقالكا أبغى مشيت زبنا وماكينة حيزون تدعمسيو زودي كابيز مسات يا زماكينة زاقوالي إذا جنزب كابي مسيخيو إلنا بحلينا خن حتى ندحر زيك إلنا أبزنا يسدتنيا تحت زلوا جبن اللي لايك خوني موك زاوير مستوعى اللي هبنا سلازي إغريتها ناي قواعي تجزيه من الوقت كقاطعة روس لازم خبر إني بجليس أيوجن كابزهم 4 نايلو معرستات انتاي تماهرنا انتاي كنجبرو تردينا كابت كنجبرو زي جبأنا انتاي لبيمنا انتاي تنقيقنا زبل تنزل وانا دقائق ناي قبائي نقبائي اللي يحلفوا الاستقاقر الله الرئيس ساميل حاونا ميتي غازل لها ربنا مرجدا እግዚአብሔር ይመስገን ስለተጸናሐና ኩሉ ኣነስ ሓታ ደለ ዘለኹ ሲ ካብዘን ክንመሃረን ጸናሕና ብስር ሓጢያት መጽዓቲ ከም ዝወርድ ክንመሃር ጸኒሕና እሞ ምናልባሽ ኣብ ኣኸ ተብርሁለይ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ብሉይ ኪዳን ብስር ሓጢያት መጽዓቲ ከም ዝወርድ ነበረ ነንብብ ኢና ማለት እዩ ኣብ ሓድሽ ኪዳን ከብኡ ኣንጻር ከመይ ብስር ሓጢያት ዝወርድ ማለት መጽዓት ከለኹ ሕማም ማለት እዩ ዝወርድ ሕማም ማለት እታ ኸልኣይቲ ከዓ ምዚ ናትና ናይ ዓድና ኩነታት እንድዩ እቲ ባህላዊ ኣጸናንዓ ብፍላይ ኣብ ዓድና ሲ ብዙሕ ዝኾነ ኣድካሚ ዝኾነ ባህላዊ ኣጸናንዓ ናይ ዝሓዘን ሕብረተሰብ ኣሎ ማለት እዩ ከድካ ከተጸናንዕ ኢልካ ከድካ ኣድካሚ ማለት እዩ እቲ ሰብሲ እቲ ሓዚኑ ዘሎ ኣይዕርፍን ጽንጽዋይ ዲኻ ከተዕልል ተመስብኡ ነቲ ዝሓዘነ ከተረሳስዑ ኢልካ ግን ኣይርስዑን ማለት እዩ እቲ ሓዘኑስ ኣይጠፍእን ካልእ እውን ምዚ እቲ መሰረት እስታይ ዘይምህላውና ኣብ ሕብረተሰብናስ እትሪኦ እውን ኣሎ ዋላ መፅኡ እኳ መልቀስ ዘየልቀሰ ኢልካ ክሳብ ኣብ ምቕያምን ገለን ንበፅሕ መት ሕብረተሰብና ኣብዚያ ቁርብተይ እግዚአብሔር መስገን بسر حاتيات زورد مغزعتي أب حديث كيدان أب أبراويان معرف عسر توكلته زابير نزدقو خمس غاتس زابير تقص عنا قلو خاني كان مار حلينانا خنا عرب زي كونس ننسحاي لخمس غاتس عنا أتي ولدنا زقصعنا مغزعتون نخن تكاملون كم زقصعنا مو خم نخبرهم مسجلسة إجزابير جنا نايك الدسنو تما قلتي من تخنكون نتقمنا عيز قصعنا يل حج إجزابير بخمسة قصع خلو إجزابير سلز قصعجن إذا سبز حتيات الناس لز نبر إجزابير كسعوا حتيات الناس لز خناتي إجزابير كسعوا إلنا كابتي نيجبرو رديت ويحجز سق كنبل يبلنان أتا تعمل أختي تحسب بجبو تردي كان تغينا سلازي تبصر حتيات زمز أبوليك أب حديث كدان تبصر حتيات زمز مقطعاتي كما يزمز سلايو وي أمز أصحاب قدوس بخمينا نرهبو انت خوينة تحطتات كا أبنتات مثاليات كنا من سيدا مالك وخمان كما يتحسن حراي أما صاحب قدوس بسر حاتياتهم استغسعوا نعمنت أب قبر حواليات معرف 10 تو 3 أتي بارياسوس نتي سرجيوس باولوس نخي أمن اتنايتون كلنا ربحا نخي قدلو نتي باولوس مهاروت مهرتي اندا قصيه نابكال اترغم النهابه مس عنقفو باولوس انتاي زبل انت صلا كل حقي ود ديابلوس
نتطوعي قال እግዚአብሔር ንምጥዋይሲ ካንዶ አይተዓርፍኒኻ እንሆ ኢድ እግዚአብሔር ክትወቅዓካ ካብ ሳሕ ሰዓት ጀሚርካ አይትርእኒኻ ይብሎ ማለት ስለዚህ ኣብዚ ግዜ እዚ ባርያሱስ በዓይኑ ዑረት ምስተሃርመ ከምቶም ካልኦት በዲለ እሞ ይቅረበሉለይ በዲለ እሞ ምሕረት ግበሩለይ እንደ ዝብል ነይሩ እቲ በእግዚአብሔር ዝተሃርሞ ናይ ዑረት ዓይኒ ንቃል እግዚአብሔር ካብ ምጥዋይ ንሰይጣን ካብ ምግልጋል ተመሊሹ ብንስሓ ምስቶም ነቲ ቅዱስ ቃል ዘገልግሉ አገልገልቲ ቃል ንኽኸውን ዕላማ እግዚአብሔር ነይሩ ማለት ባርያሱስ ግን ብዑረት ምስተሃርመውን እንተኾነ ናብ እግዚአብሔር ይኹን መሓረን ንኽብል ናብቶም አገልገልቲ አምላኽ ናብ ጳውሎስ ናብ በዓል ናብ ሐዋርያት ቀሪቡን ጸልዩለይ አማሉልለይ ክብል አይተሰምዐን ማለት ስለዚህ አይተፈወሰን አይተማሕረን እንታይ ስለ ዝኾነ ነት መቅጻዕት እግዚአብሔር ስለ ዘይተቀበሎን ነት መቅጻዕት እግዚአብሔር ሰሚዑ ኸኣ ብንስሓ ስለ ዘይተመልሰን ስለዚህ ሓደ እዚ ናይ ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 ከም ኣብነት ክንሪኦ ንኽእል ኢና ማለት ካልውን ምስቲ ዘለና ግዜ እንደዘይ ኮይኑ ብዙሕ ኣብ ሓድሽ ክዳን ከምዚ ዝመሰለ መቅጻዕቲ ኣሎ ማለት ኣቦና ድሓር ኣኸለኹም ናይ ካልእ ከይሓለፍኩም ሲዚኣ ሳሙኤል ሓወይ ሓተታ ምስኣት ኸይዳላትኒ ሕጂ ትገልጿ ከለኹም ብዛዕባ እዚ ናይ መቕፃዕቲ ዝወረደ ኣብታ ፔጅ ክትበርሃለይ ደልያ ኣብታ ናይ ስንኩላት ሲ ኣብታ ካልእቲ ሳልሰይቲ ፓራግራፍ ማለት እዩ ብታ መጨረሽታ ዋላ ነቲ ከም መቕፃዕቲ ዝወረደ ስንክልና እውን ክንጎስዮ ኣይግባአናን እዩ እግዚአብሔር ስለ ዝቆፅዖ ንሕና እውን ግብረ ሰናይ ብምኽልካል ክንቆፅዖ ኣብዚ ንፈልጦ ደይ ምልከተና ስልጣን ኢልና ከነእትው ኣይግባአናን እዩ እዚኣሲ በቲ ኩሉ ክንመሃሮ ፀንሓናስ ግብረ ሰናይ ክንገብር ግን እግዚአብሔር ተቐፅዕዎ ግን ሓደ ከምዚ ሕጂ ሳሙኤል ዝበሎ እቲ መቕፃዕቲ ናይ እግዚአብሔር ሲ ክትገልፁልና ፀኒሕኩም ግን ግብረ ሰናይ ከዓ ክንገብር የብልና ማለት እዩ ክንፈልጦ ኣብዚ ኣስቁር ቴክስት በረሃለይ ኣነ ወይ እንደልየ ኣለኹ ግብረ ሰናይ ክንገብር ኣለና እታ መልእኽቲ ብታ ዘንበብክልናሲ ነቶም እግዚአብሔር ዝቐፅዖም እዚኦም ሰባት እዚኦም ሓጢኣተኛ ስለ ዝኾነት ከምዚ ስለ ዝስራሕ ይቐፅዕዋ ስለዚ ሓገዝ ነዚኣ ምግባር የድልን ኢልና ሸለል ክንብሎ ዘይኮነሲ ነቶም እግዚአብሔር ዝቐፅዖም ዋላ ብሓጢኣቶም ተቐፅዖም ንሕና ግን ندقفهم سناي نجار كنجبرولهم علنا أتعمل أختن ده تردي يا أخي أنا أكمل بخلقون بتحروا جنة تردي أتن باي إخستا كوين كونفيس كوين زلوا ولا نتخمق ساعتي زوارة ده سنكلنا ون كنجوس ولا نتي مخمق ساعتي زوارة ده سنكلنا ون كنجوسيو أجبان إيو أجبانان إيو أوكي تردي يا حج تفكر تبغى أوكي أو تردي يا حجي أجباني أوكي إكزاجر مسجن إكزاجر بتعمل سبوا تخلأيتي بتعمل أجداسيت بهلاوي أصلا نع يزبل زلوا مالتيو زي بهلاوي أصلا نع ميت خميتي قدائي مالت حدا تقدماي نفس وكف زمات أسب كي بخير قف قبل يبولون زبل توم حزن دنياتات كي بخيل كان دامساها ملو معلت ممز مسا حدش سب ملو معلت كبخي انت داوي علوم يسانانو عزي كونس يقديهم زلو مالت كالي كابتي تحبرت سب زلمودو ني ودي اي حزنات اللون بعال بيتي كمزي اي حزنات اللون كمزي اي كونات اللون نتقداماوي ملكتات زأتوا كال لماد كاللوي كال أبتند حزن مسينا نجبره حماق ترخيبو يزبهال ماله حماق ترخيبو مالت إجزابير أفرد تجاجيو نزي بموت وسيد وزلة صدرهم كوسدو عين ورون إذا سمع إذا عبيك جبني أتي رابع زوتر زخانة أبتجزاش ما قل أبوي عد عباي النحقون تليوم أنتم أبي قال السخم كلهم سودوا قالكم السخم كلهم سقال ودهم نتبهله نتحزن نسخة زي تموت ونتسدرا زعينة ملختات إذا كل زخانة أنك مخنيات انتايو
نهزبنا قال እግዚአብሔር ስለዚህ መሃርና ናቱ እትዘጻናንዕ ቃል እግዚአብሔር እዩ እትዘጻናንዕ ከዓ በቃል እግዚአብሔር ገይሩ ይዘጻናንዕ በቃል እግዚአብሔር እንደዚህ ኮይኑ ዝኾነ ምጽንናዕ ክኸውን አይክእልኒ ቃል ሰባት ولا حنت كسلت አይክእልን እትዘስልት ቃል አምላኽ ቃልያ አምላኽ ሕያውን መስለትን ንዝሓዘነ ዘጻናንዕ ንዝደኸመ ዘበርትዕ ንዝወደቀ ዘልዕል ንዝኣበሰ ትሕት ኣቢሉና ንስሓ ዝመልስ እቲ ቃል ጥራይ እዩ በቲ ቃል ጥራይና ንዓይ ስለዚ ካብ ቃል እግዚአብሔር ዝወፀ መጽንናዕ ብምሉእ መጽናዕቲ ዘይኮነስ መጉዳእቲ እዩ ዝኸውን እዚ ዝኾነሉ ምክንያት ግን ንህዝብና ምን ይትዘጻናንዕ እቲ ዘጻናንዕ ንባዕሉ ብእግዚአብሔር ዝተጻናንዐ እቲ ዘጻናንዕ ንባዕሉ ብቃል እግዚአብሔር ዝጸንዐ እቲ ዘጻናንዕ ኣብ ምናይ ምጽንናዕ ህይወት ዘሎ እግዚአብሔር በመደብ በአብ ነቢ ኢሳያስ ገይሩ ኣብ ምዕራፍ 40 እንታይ ዝብል ንህዝበ ያጻናንዑ ይብል እግዚአብሔር እዩ ብኸመይ ከጻናንዑ ከም ዘለዎም ክገልጽ ከሎ እቲ ዝብልዎ ቃል እውን ሒዞም እዮም ዝኸዱ ማለት ንህዝበ ያጻናንዑ ይብል አምላኽኩም ንልቢ ኢየሩሳሌም ተዛረቡ ጸበባውን ከም ተፈጸመ አበሳኹ ከም ተሓድገላ ስለኩሉ ኃጢአታ ድማ ካብ ኢድ እግዚአብሔር ከዕበት ከም ዝረኸበት አውጁ ይብል እግዚአብሔር ንህዝበይ አጻናንዑ ይብል እግዚአብሔር ስለዚ ብዝተኻለ መጠን በቃል እግዚአብሔር ናይ ዝተጻናንዑ ከም በዓል ኢዮብ ዝኣመሰሉ ካልኦት እውን እንተኾነ በቃል እግዚአብሔር እንደዘይ ኮይኑ እቲ ዘሎ ልምዲ ምጽንናዕ ዘይኮነስ መጉዳእ ምቅያምን ካልእ ተስፋ ዝቆርጽን ዝደቁስን እንደዘይ ኮይኑ ኣብ ብዙሕ ግዜ ትሪኦ እቲ ተግባራት ጽቡቕ ተግባራት እዩ ኣብ ዝበዝሕ ክቅጽል ዘለዎ ብፍላይ ኣብቲ ገጠራት ሰብ ክመውት ከሎ ነቶም ሓዘንተኛታት ክረምቲ እንተኮይኑ ግራውቶም ብሓደ መዓልቲ ምዝራእ ቀውዒ እንተኮይኑ ብሓደ መዓልቲ ንብረቶም ዓጺድካ ምእካብ ብዙሕ ናይ ምጽንናዕ ተግባራት ኣሎ እቲ ህዝብና ስለዘይ መሃርናዮ ግን ኣብቲ እንዳሓዘን ከይዱ እንታይ ከም ዝገብር ስለዘይፈልጥ ብዝመስሎ ቃል ስለዝዛረብ እቲ ጉድለት ናይ ቤተክርስትያንን ናይ መራሕቲ ቤተክርስትያን ንሰብ ምስ መሃርካዮ ምስ ፍለጥካዮ ኢኻ እቲ ዝተማሃርካዮ ኣይገበርካዮን ስለምንታይ ገበርካዮ እንትብሎ እምበር ንሓደ ተማሃራይ ትምህርቲ ከይ መሃርካት ፈተና ኣይትቦን ኢኻ እሞ ነዚ ብደረጃ ቤተክርስትያን ይኹን ብደረጃ መራሕቲ ህዝብና ኣብ ጸገሙ ክጻናናዕ ኣብ ጸገም ካልኦት ከጻናንዕ እንተኮይኑ ቃል እግዚአብሔር ክፈልጥ ስለዚ ከዓ እዚ ኣፍ ደገዚ ተኸፊትልና በቲ ዓቕሚ ጀሚሩ ዘሎሞ بت خصانع زصانع قال እግዚአብሔር بقال እግዚአብሔር ጥራይና خنصانع ንخل حاونا ولد ابكا نزا اگدا سحتو بمگدخا غيرون عنان نخلهم سماعتنان تساتفتن عابي ملكت ስለዝሆነ ቃለ ህይወት يسمعلنا ግዜና ያአክላሉ ምናልባት ዘይራአኹም ኢድኩም حافظ በልኩም ተዳለኹም ተሎ ሓንቲ ሕቶ ቅበለኩም እንደህር ዘይብልና ግን አቦና አበይ መልአከ ሰላም አበይ ቀሽ ወልደ ተንሳይ حراي انا ني ابونا حراي هو تحكم بتعمي تصبق مهركم انا بحلف ذا حزن سي بني بحكي بري بحلف عنا كابسمنا زبلت ما جيرنا ان نتحزن كستاي نبدو ግን ዛት መሃርኩም እና ብጣዕሚ ቃል ህይወት ይስማልና እታ ዘላትና ኣብ ናይ ስደተኛታት ሲ እዚያውን ሕጅን ምሳሌ ኣብዚ እንታይ ብላሎ እንተ ተረዲእ ያ ኮይነ ከተብርሁ ለይደለለኹ እምበኣር ዋላ ኣብ መሬት ኣቦና እንተ ለሃለና እኳ ስደተኛታት ኢና ማለት እዩ ሓደ ሃገር ወይ ዓዲ ሃገርናን ዓድናን እትኸውን ኣብኡ ንነዊሕ እዋን ስለዝተቐመጥና እምበር ካብ ሓመድ ተጠፍጢፍና ስለተፈጠርና ኣይኮነን ካብ ዓዲ ዘለኻ ማለት እዩ እቲ ስደተኛ ድማ ኣብ ዝተቐመጣ ዘሎ ሃገር ልክዕ ከማኻ ወደ ሃገር ወይ ወደ ዓዲ ክኸውን እግዚአብሔር ሃቦ ማለት ዝሃቦ መሰል ኣለዎ ሕጂሲ ከምዛ ተረድያ ዘለኹሲ ሕጂ ሓደ ግዜስ ኩሉ መሬት ናይ እግዚአብሔር እዩ ናብ ብባህሊ ኢና ክስታይ ንገብር ዘለና ማለት ሕጅን ኣብዚ ናይ ሞት ክኾን ከሎውን ተጨኒቆም ኩሉ ናይ እግዚአብሔር ከሎ ኣብቲ ዓድና ክገብር ዋላ ብዘይብልካ ተጨኒቅካ ትኸይድ እዚኣ ንዓይ ቁርቲ ሕጂ መሄር ኣብዚኣስ ትገልፃላ ኮይና ተሰሚዓትኒ
كل ناس جابير تقينوسي نمنتها بتزل لخايوين دي تقبر له مع برست خيل على خمالتي كم زي حد بزي أتجلي صار لندحر تجاجي كور تقرمني ويتصبكم كتبره لنا لما تيسبح الفنا هنا بيت تعش حبرة السبسي دحر كل ناس جابير مريض كوينسي اتنابتي خستايتو تفصنتهم دخلت الصدر خذيتهم بوم أبزي قلت أنا اللي أملخ بعلو ومزيان بتعمي هذا حسبا بتعمي أبزا بايبل كم دي أجيرا مقلات أصنع بحق بريحات اللي ويتقاقيت تغينها أنا بزح explanation قبرك اللي ينعيب قن أبقى قربتي كتبره لنا زيادة اسم بلني بتعمي سبوق على خي هو حبتنا بدرجة بتخسيان أبتز زلنا يوز غربنا بتخسيان قال كده نأثر لنا أبتز غربنا بتخسيان دكنا نتم قال كده نأتلنا أبتز غربنا بتخسيان نقرب لنا أزي رستنا قلتنا أي مالتي بدرجة طبعا تاريخها هذا صندوق نعدنا زخيت صندوق أبز عدي كندي يود نايتا صندوق تراي كندي تود اتي ريسا كامناي تارا سبات عصفتات كندي يخفل أزنتا أبسق درار علت سينهم زلوا زخديمهم زلوا قلعوا كساب كندي مدقفهم مردوا من زبل بالطعمي أقداسي حسابي أملاق انت فقدو برست بزر استزي بقباء غير كون ملختي كم حلالة يخيلي وهناتو ملسا حمد يقولون بيت خرسيان كساب هالونا استبارخ مقابرات كاب هالونا كله نفس الله بيت خرسيان ده هالوناس نتاز تولدنا نتاز قال كدان ز عسرنا الله دقنا ز طمقنا الله دقنا قال كدان ز اسرنا الله مسلو دلنت كنركب بنسحق قدس قربان زبق عنا الله بيت خرسيان غوسينا خنكيد لمدن بحلن اندزي كوينو مسحق እግዚአብሔር ዝኸይድ አይኮነን በቁጠባን በቶም ንጽጉማን ነቶም ዘኽታማን ነቶም ወለዶም ንዘለው ስድራ ቤታት ክንሪኦ ከለኻ ከኣኒ ከም ዝበልክዮ እቲ ንሳንዱቕን ንመስደድ ሬሳን ነቶም ሬሳ ከፋኑ ተባሂሉ ይብዙሑ ሓዱ ዝኸዱ ሰባት ነዚ ኩሉ ደማሚርካ ኣብቲ ገዛ ኣብቲ እንዳሕዙናት قوام زخنا فتح خجبر سلازكال أزي بارست تتحيزو بدرجة بتخسيان أبزمس جزية كن جواي خنجبرلو نايجزاب هير كدوس فقادي هنا لنا أبوتاتنا بتبقى تتاخن بأونلاين كلهم كاتاتلونا سمعنا له بتعمي أقداس زخنا حتى هو تحبتنا قال هو يسمع لنا اسمع لنا بنا thank you جزينا يا أكل اللمو أبونا بملأك سلام على معدان هيبكم بسألات كتعازولنا ناب أو دمهرت بخبري عدم هراي أبنا مجمريا مقشان قاعد عن مسخهم بخلاي دما قال هيوت يسمع لنا نحن تمهرنا يرما كنا برلو زي دعنا بمزمور نتي مزمور بتقصتات نمبره نتي تمهرنا يون توسخي حسابات نامساخن نزقوا يخسفح تخافلت زخونكم كلهم أحواتن أحاتن دما እግዚአብሔር زمان أقلقلتكم يبارخ إتن اللومي أبونا زمهارونا إتا ناي حمومات كاب قدامي زغسلت لومو دما نحزنان نسوم كلان نسدتنياتات زبل بسفيحو كنقبرو زلنا يوم كمهرنا أمسيوم أب حمومات نقبرو أب حزنان نقبرو أب سدتنياتات نقبرو دما نماني انتدعيلنا نعنايو حمام زي حمم يبلنان زي حزن يبلنان زي سنكل يبلنان زغنون زي سدد يبلنان مو نحنا نزي كنفصمو خلنا اتزرقن اتزسمعن غيرناس عين زي رأيتو إذن زي سمعتو لبر ما زي حسبتو
ካብ እግዚአብሔር ኣምላኽ ከም ዝተዳለወ እዩ ዝነግረና በቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 2 ቁፅሪ 9 ግን ኣኸ ከምቲ ጽሑፍ ዝብል እቲ ዓይኒ ዘይረኣየቶ እዝኒ ከዓ ዘይሰምዓቶ ኣብ ልቢ ሰብ ድማ ዘይተሓስበ ኣምላኽ ነቶም ዘፍቅርዎ ኣዳለወሎም ሕጂ እዚ ኩሉ ክንመሃሮ ዘምሰና ክንገብሮ እንተደኣ ኮይና ፍቅሪ ኣምላኽ ክህልወና ኣለዎ ፍቅሪ ኣምላኽ እንድሕር ኣለና እቲ ፍቅሪ ኣምላኽ ድማ ንኩሉ ስለ ዝኸውን ኣብ ሰባት እውን ክንገብሮ ንኽእል ኢና እሞ ምምሃር ምስማዕ ጥራሕ ዘይኮነ ካባይ ጀሚርካ ኣብ እንዳ ሕሙማን ድዩ ኣብ እንዳ ሓዙናን ድዩ ኣብ እንዳ ስንኩላን ድዩ ኣብ እንዳ ተጸገሙ ድዩ ክንረድእ ዝዓቕምና ክንገብር ድማ እግዚአብሔር ንኹልና ይርዳኣና ንእሽተይ ኣብ ምንታይ ክውስኽ ብዛዕባ ስደተኛ ክንዛረብ ከለና ኣብ ክልተ ክንከፍሎ ኢና መጀመርያ ከም ሰባት ኩልና ኣብዚ ዓለም ስደተኛታት ኢና ስደተኛ ማለት በፂሑ ዝምለስ ንግዙኢ እዩ ማለት እዩ ንሕና ድማ ኣብዚ ዓለም እዚ ንግዙኢ ኢና ክንሓልፍ እምበር ክንነብር ኣይመፃናን እቲ ካልኣይ ስደተኛ ዝበሃል ድማ ዓድኻ ተወለድካላ ታመረበተይ ትብላ ገዲፍካ ምስዳድ ማለት እዩ ግን ኣብቲ ኮይኑ ምድሪ ብምልኣ ናይ እግዚኣብሔር እያ ስለ ዝብል እቲ ቃል ኣምላኽ ክሓስብ ከለኹሲ ንሕና ከም ኤርትራውያንሲ ንኣብነት ኣብዚ ከባቢ ዘለና ስደተኛታት ኢና ጽጉማት ኢና ኢልና ከነማርር እንድሕር ኮይና ሃየንታ እዩ ሓጢኣት እውን ኣብ ዓድና ዘይረኸብናዮ ኣብዚ ረኺብናዮ ኣለና ኣብ ዓድና ዘይረኣናዮ ኣብዚ ርኢናዮ ኣለና ፍትሒ ስኢና መፂና ኣብ ዓዲ ፍትሒ እናተቐመጥና ከለና ነብስና ከም ስደተኛ ገርና እነማርር ብዙሓት ኣለና እዚ ግን ግፍዒ እዩ ኣቦና ጥቕስ ኣቢሎሞ ነይሮም ኣንተቦ ህዝብና ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ኩልና ይርዳኣና እዩ ኣብ ውሽጢ ዓዲ ኮይኑ ሓዊ ድሸይጥ ኣብ ውሽጢ ዓዲ ኮይኑ ድማ ሓፍቲ ድሸይጥ ኣብ ውሽጢ ዓዲ ኮይኑ ድማ ወገናቱ ብቴሌፎን እናብከየ ብኤሌክትሪክ እናፀለወ ክንደይ ስድራ ቤታት ኣብ ሽግር ዘእተወ እዩ ሕጂ ምልስ ኢልና እቶም ኣብ ስደት ኮይኖም ዝሳቀዩ ዘለዉ እውን ወከምቲ ኣብ ስደት ነርኩም ኢኹም እሞ ንስደተኛታት ኣይትግፍዑ ናብራ ስደት ትፈልጡ ኢኹም ኢልዎም እግዚኣብሔር ብኣፍ ሙሴ ገሩ ንእስራኤላውያን ግን ኣብ ዓድኻ ዓደይ ትብሎ ከለኻ ድማ ስደት እትናፍቀሉ ኣብ ዓደይ ኣለኹ እናበልካ ትሕቲ ስደተኛ እትነብረሉ ኩነታት ድማ ዘጋጥም ኣሎ እሞ እቲ ስደት ብሓፈሽኡ ኩሉ ወዲ ሰብ ኣብዚ ዓለም ስደተኛ እዩ ብኻልኣይ ድማ ከም ትበልናዮ ዓድኻ ገዲፍካ ክትስደድ ከለኻ እዩ እሞ እቶም ኣብ ስደት ኮይና ኣብ ዓዲ ጽቡቕ ኣብ ዓዲ ፍትሒ ኣብ ዓዲ ሰላም ኣብ ዓዲ ስራሕ ንነብር ዘለና ንነብስና ስደተኛ ጌርና ከነማርር የብልናን ምክንያቱ ኣብ ዓድና ዘይረኸብናዮ ኢና ረኺብና ዘሎና ስደት ክበሃል እንድሕር ስደተኛ እዩ ዝግፋዕ ክንብል እንተደኣ ኮይና እቶም ዓደይሎም ኣብ ዓዶም ተቐሚጦም ዘለዉ ንሳቶም እዮም እምበኣር ስደተኛታት እሞ እግዚኣብሔር ንኹልና ይሓልወና ግን እቲ ቀንዲ እንታይ እዩ
نحوزن نسنكل نسدتنيا حماق كترئ خلخا عجب كتبل بتخلو دما كدقفو كتردعو واي مسكيناي واي مسكينيتي إلكا محلاف زي كونه أب دمس زقبو دمسي أب إدكا مزرقح زقبو دما كم عقمنا زفقدو كم تأجزي أبي هرزهبنا إدنا زرقحنا أب كله كنواسا إتي كنمهارو زمسانامو نايب حقي سنة مقبار كنقبرو زقبقنا غيرنا دما كنصد كله زقبقنا إنا كنمهار أمسينامو سماعة تطرح زي كنا نحنا بترخيبنا يزولنا أمس جنتي كوينا نتد سمعنا يودما كنقبرو كنفصمامو مدراو برختن سماوي هوتن كنرخبولو دما እግዚአብሔር يحجزنا እቶም ኣብ ስደት ወፂኦም ፍትሕስ ኢኖም ዘለው እግዚአብሔር ናይ ፍትሕ ኣምላኽ እሞ ፍትሕ ይሃበልና እቶም ኣብ ዓደይ እናበሉ ኣብ ውሽጢ ሃገሮም እናነበሩ ኣብ ተፈላለየ ኩርናዓት ዓለም ድማ ትሕቲ ስደተኛ ትሕቲ ባርያ ኮይኖም እናተገፍዑ እናተረግፁ ብደቆም ብሕዋቶም ብናቶም ብወገኖም ዝነብሩ ዘለው ኣብ ተፈላለየ ኩርናዓት ዓለም ድማ እግዚአብሔር ሓራ كوصم دما سلياتهم إن سلنا كنبر እግዚአብሔር يحجزنا كمتي بسنبد حبرنا يو نصبح ربع مدهاني علميو قداسي لنا ساعة شدشته نقهو صلاة كنجمرينا لك فرق معالت دما قداسي خنعاتو إنامو بتام جزية زلنا بصراحة زتعملنا دكنا بجزاز اللو دكنا حجنا نبيت እግዚአብሔር መጽና ከነቀድስ ከነምልኽ ከነመስገን ክንምህለል ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ተቀቢልና ክንከይድ እግዚአብሔር ንኽንቅድስ እዚ ዕድል እዚ ዝሃበና ምስጋና ይብጽሐዮ ተቀዳስየ ድማ ንመን እንተዳልና ቀዲስና እቲ ዝዳሎ ማዕዲ ተሳተፍቲ ንኽንከውን እሞ ኩልና ንቁርባን ተዳሊና ቶም ክንመጽእ ካልእ إذا دمت أزلوا كلتا سولوس كابز مت زلوا سولوس جميركا إذا مدبزي يبلنان مالتيو كم وين لك عربي جكاز عربزيا كابتات مت عربي جميرناون نخلت عربون بايبل السادة زي كنا تايدا سنبت سما فلسطة قاتيو سنبت بسنبتو تأجل قلت هالو كابسونو جميرنا جنا نتن عصر تحمش سمعلتي كم تربو نقبرو مشت كاب شدشته كساب شمنتن فرقان مهللا صلاة السركس لزلنا اتوم زتعملنا مغنياتو اتناي سولوس زقبرن ناي عرب زقبرن إذا حجن بلا زلنا خم تربو نقبرو صلاة مهللان يفعل إيجانك تزي كوينو صلاة مهللا أبو أبتناي مهللا بوتاينا كنركب زلنا مو نزن 15 معلتي كل جزء مشت مسينا كابسونيك صار عربي كابش الدشاق كساب شمنتن فرقانيو قدام دما نقوش الدشاق جميرنا كساب الشعته كباب 10 يو سنبت دما بسنبت أمو مدب كنحز مسينا مغنياتو صوم بزي صلات واقع يبولون أما نصومنا مهللا صلات سنة مقبار أسنينا كنت أمامو كابس أمزدما مدراو برختن مدراو محرتن سماوي هوتن كنروح ولو زيابيهر نخلنا يحجزنا تنكل تسولسن كل تعربن مدبنا بمهللا إمالتيو نابزي نمهارو زلنا قلت عسران سلسن أوغست كابلومي سلسة سومونينا نابناي سولوس مدبنا خنملس ناي عربون عسران شدشن أوغستينا صباح عربقن بايبل ستادي الله نامو سلام كنا يقبرلنا بروح لي تقبرلنا بتوم زتعملنا دما ناي صباح سبات تقبرلنا صباح مسيحهم بيت እግዚአብሔር كتركبو بيت كريستيان تقدم
ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ መደብና ብጸሎት ክንዓጹ ኩልና ካብዘ ዘለናዮ ሓንሳብ ሓፍ ንበል من سلام زصلو صلوت كم بحدش كل زحج እግዚአብሔር أبويتنا مدحنا يسوع كريستوس من سلام زحنت اللي كل زخونات قدس بيت كريستيان لمنا لنا قبل الحزب المؤمنين بزح سلام كب كل سلام سلطان زلو እግዚአብሔር አምላክና እዩ من سلام صليو اب سمايات تنبر ابونا سمك يقدس መንግስትካ ትምጻእ አድካምታ ኣብ ሰማይኩም ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማህበና ናን ዝበደልና በደለም ከም ዝሐደግናሎም በደልና አብሳና እንደገና ኣብ ክፋድሕና ናምበር ፈተና ይተጥወና መንግስትን ኃይልን ክብርን ዘላለም ናትካይማ አሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለሁ ሕልና ከደንግሊኺ ብስጋኹን ድንግሊኺ አደ እግዚአብሔር ጽዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለሁ እስኺ ካብ አንስ ብርክቲ ፍረከርስኩም ብርኽዩ ወምልተ ጸጋ እግዚአብሔር ምሳፈዩ ኦፍስት ደስ በልኪ ኃጢአትና خسريلنا نفت ودخ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና አሜን ونقول تحجابي هل ملكان ملكنا لنا ونقول سلام سلام هبلنا كل كنا خم እግዚአብሔር አጥሬና ጸጋ ኻው ነፍሰልና በጀካን ፈጠው على አምላክ ይብልና ቅዱስም ካን ሰምን ጽውዑና ለና ሰማያ ዘለኻ ንስኻ ሰላም ንስኻ ሰላም ካብለ ነፍስ ኩልና حدር አብዛ ዓለም ዝመብራናው ሰላም حدو كل مرحتن سبب سلطان بقدسم كا سلام حبهم عبد الرحمن ظلم كان تعذاب كان مخرها اما تاونا مصانا نزلو براوتنا بكل سلام حلوهم ودون دغنوني وقت كنبرن كل سنه عم لخد ما اخان እግዚአብሔር በመፍራህ ህያውነት ክንከብን በክርስቶስ መስኡነት መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን በዘሎ ካለሙ ኩሉ ሰዓን ዘላለም ዓለም አሜን ቅዱስ እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ተመስገን ስለዛ ዘዓዚያ ተመስገን ስለ ብጣና በህይወት ደብ ዘበልካና ተመስገን ስለዚህ ጉባኤ እዚ ዝኸፈትካልና ድማ ተመስገን እዚ ጉባኤ እዚ ድማ ከም ትክንመሃሮ ዘምሰና ተኣዘዝና ኢኹም ፍጽመሉ ሕመማን ከነተሐምሞም ሕዝናን ከነጻናንዖም ስንኩላን ክንድግፎም ጉፍዓት ንስደተኛታት ድማ ድምፂ ክንኮኖም እግዚአብሔር አምላክና ንስኻ ኃይሊ ሃበና ኩሉ ንሕሞም ንሕዙን ንስንኩል ስደተኛ እንገብሮ ኩሉ ድማ ካብቲ ዝሃብካና ኢና ናህና ንብሎ ነገር የብልና ኣብ ልብና ዘቐመጥካልና ብዙሕ ነገር ኣሎሞ ነቲ ልብና ንስኻ ዘቐመጥካልና ድማ حزنان محمد حزنتم حممان محمتم سنكلان أبسقاي نزلوا دما سقايهم سقاينا مخانو تما بسدات هبشنكي يم مكرا زلوا دما شنكم مكرام كمنا هنا تقبلنا جابير أملخنا نواخا صلوات إن كله كنجبر حيل هبنا تقول خنم مهارو زمسنا وقاسينا من تغيكون ابتغبار نخولو نخنبولو نسخا ردعنا كل نخلو نجبر صقاخا ابزحلنا اذا زمان مسمع زبزحلو زمان نتسمعو متغبار تسعنلو زمان ينازلنا مو سمعت طرح زيكون الناس نتسمعنا يو تغبر تخنكون نسخا ردعنا نيصبح سبات غير كادما نيصبح اغلغلتنا صفات تقبللنا سلام حديرنا كلنا بطعنا بحيله تسئنا بيتك نركب دما سخا دغفنا ولدنا يوم يعبيلنا نعخا زخونو غبرلنا وفي رمزلو دحن يتولنا قشم زلو دما دحن ملسلنا ابچنق مكراب صبان زلو دما مسرف طرلم ان اتو زلنا صم دما እግዚአብሔር አምላክና ስኻትሪኦ ስኻት ተቀበለት صم غبرلنا ولكن كل أكلاتنا كبحما نجاراتنا بإمنات تملئنا بمنفسك تمرحنا نصوم صوم قبرلنا بنادينا قدس رنجل مريم ملادنا بناي ملاك تراد عنت بناي نبياتنا هورياتنا صادقان سمايتاتنا صلوتات فلينا كم تنا هوريات زمهر كايوم بسمايات نبرابنا نبلنا نسوع كلنا سنكاي قدس من صلاتنا
فقد كام تاب سماي كم دمام دريقن على تنجرانا لما بنا أنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسنا لقلنا كفار إحنا نمبر فتنا يتأتونا من قصن حيلين كبرن نزل على أمنات كايما أمين وزتي مريم بناك قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قليخي بس قافون دن قليخي بدي جابير سوات قويتا سراوي سلام لك له سخي كوان السبرتيخي ركرسهم برخو يوم التسقى جابير مسافري وفسيت دس بلكي كتياتنا خسري لنا نفتو ودخي يس كورسس من تانا حرت لمن لنا أمين يفتح ويسرق جنا أملاكنا من نيس كورسس كاني كنا سريحة يادم ساسي أبس أول دبرو كسياتي بران أنتم أويا كانت وأويا كانت روان سير كوس أنا تبسمكم نفتحنا ونصحنا يرسينت كلوان سمعت زيو مهارن كورسس مل عصر تفلتين زيو مهارن كورسس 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 زحلف محرنا بزمت حلونا بافن منفس قدوس بأنت أجزتنا مريم محرنا كورسس مل عصر تغلت بأنت أجزتنا مريم محرنا كورسس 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 سجاجويتنا يسوع كورسسن እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩሉ من ኣብ ልዕሊ ዘዘለና የቦታን ቅፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሓዮ ንኩልኩም እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ ግዜኩም ይባርኽ ብሩክ ለይቲ ይግበረልና آمين قليوة تسمع لنا بوتاتنا قليوة تسمع لنا نخلنا آمين آمين بروح بيتي على هوات يسمع لنا እግዚአብሔር ይመስገን ይሁን آمين بروح بيتي نخلنا ቃለ ሕይወት የስማዓልና ዝተጸለየ ጸሎት መዓት ዘቁርር ምሕረት ዘውርድ በረኸት ዘብዝሕ ይግበረልና ኩልኩም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ነቲ አገልግሎት ቤተክርስቲያን ጊዜኩም አጣዓይንኩም ክትከታተልዎ ዘምሰኹም ቅድስት ቤተክርስቲያን ንሴተ ጻድቃን ኣስበተ ፈታ ንኽፈልኩም ትብል ከምቲ ክሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዝዓቀበና ንዝመጽእ ጉባኤና ብሰላም ዓቂቡ بخمس جواب خرّاخبنا نا إجزابير قدس فقادي خنالنا لوام ليتي سلام حدرو آمين حدرو عليه وتسمع لنا كلكم ربطا